أزول نسوف يسون ونسوف يسكنت غير السريدة كيني غير تتويلتا كينا بوسا كيني 18 ين يونيو 2019 عندها غادي نوغال غاف كرا القديشات اللي تيلين داكيني دي تمدينة تيزي وزو دي تمورت القبايل اكو موران دونيت برا عندها ما تبغى ما دي كيم غادي كيم ستاويل فايبر 07 72 13 88 88. هكا جوتا كان هذا نقدم شويه l'actualité شفار دراوي ومن بعد تزمرم هذا تسيولم وادي كيم يدنا اديوي داويم غفاين يتمنيم غفاين يتواليم غفاين يتبغام هذا ديالي اكن تبغام هذا ديالي. إيه سنفح هذا مقران دو على فكرة النظام يظل ونطول على طاس الساكن ما نزمر نطول كثيرا كثر كيظل اكن نزمر ادناوي غاف الميركاتو كنت لنا ذي التيتراكيني ادناوي غاف مشي تدو الميركاتو روان دا يبض الميركاتو الا ولا ال classement الميركاتو ال championnat الميركاتو ما تبغى ماذا سمي هكاكي عندها إما هاث هاد نوالي في التمثال تاكيني هاد نوالي عندها يبون أكن ديغني هذا دراوي غاف تربع تغناوت تمورت الجزائر كتزرام الساكنين راه تعوض تما القاهرة نغ Le Caire عندها أديكي ذي تمليليين نغ تمليلي تمقرانت تفريقت نغ la Coupe d'Afrique des Nations عندها نسميني سويد نسات هذا تربح كنت تزرى من تبعد السنة عندنا تلعب سنة تمليليين يو تخدم match nul ديال طايب تربحيت in extremis كنقارن كراسي دولور يون ولعب الا دا فرنسي يقول دا زايري باش يدافع على couleurs nationales مرحبا يس اكن يحمل الجزائر اكن نحملو هذا نكوني ودي غني اكن تزرام ويا نكوني غطاس يلعبنا النق وينتن فرنسا حملهم فرنسا لعبني فرنسا خاص مازال يتن حملن تموت من زورانس هاد سكي السر ندونيت اكاكي يخلق ربي دونيت بلا les frontières امر الفغي معنا بنادم يخدم les frontières يكثر les frontières امي وزمير تعدي ولا فنون ولا الحيوض فنون ولا الحيوض سيا وسيا غاف غير يمدانا ما تبغي la libre circulation هذه يروح هذه يعيش دينا. إيه أكاكي ما تبغى هذا دناوي غاف الميركاتو le mercato déjà دناوي أدناوي تمزواروت غاف تربعت نداو خطا la JSK كنتظرهم يستنيا يظلي Hubert Velud Jean-Christophe Hourcade, préparateur physique, donc l'entraîneur سلغماي اكو دو دو مشي سخارن سورفتي كان بالك الا خذ vérifier le son خاطر تسويع نتسو ت vérifier غير le son إما هات le son ودي تالا ورون تولي غاد خزرا على الشات تاكيني le Top Chat ني دينا إما هات ديني مويد ديك شمن يدنا إما هات هذا غيدينين ما إلا le son يلحو إن خاطي يشبه ربي يلحو ما تفهم هذا غادي يوي ونقول غادي كان petit mot بلي le son il est valable نا il n'est pas valable باش هذا نكمل مولاش on est obligé de relancer tout le système ان شاء الله ونصوض على المهم. إيه اني غد يظل Hubert Velud اسلغ ما تولي غادي نوتالجي c'est bien le son est bien ثنميرت نون نسكن مير جوتي هذا الفكره كانت تقدم كيس ذا شو le programme والناس la soirée كاينين راه يدون ومن بعد عند وين يبغى نادي السيول يزمر هذا دي سيول 07 72 13 88 88 مر الفغي ستساوي فايبر اكن هذه قاعد الصوت وديغني اغ يسهل ويا نكوني نقابل ثيروفا. إيه اللي يستنى Hubert Velud أكو Jean-Christophe Hourcade يون داس لغماي la JSK. وما ذويسين préparateur physique يدبوي مثل la JSK يسين يلسن ديما ينوثن nouveaux éléments هذيك من غير la JSK. donc ستنيان يظلين دي Évian Évian عندها إما أولي تسكن تصويره يتسوفا la JSK غاف وستنيا كيني عند دملال دينا يحضر Jean-Yves Chay يعني يحضر غيلاس ملال أكاد تولي. donc دي تصويره يا عندها هي ستنيان داين officiellement أديلين ذي ارتمان la JSK. وعلى حساب اكاد يبان ديالو يحضر شريف ملال خاطر يظل كل سيمانه نظرات ذاكيني ديال le siège la JSK عندها نظرات ذاكيني يروح على دي الوقت يطفنت يعني الشغل بلا شي طفنت الشغل دايفين ويرزالا إيه غير دينا إيه دويكني ستنيان دين نقولا en attendant ما إلا غادي les joueurs نظام la JSK إما هاد لان كلا les joueurs نظام هذا درزون هذيك من غير la JSK ما إلا صوضن مسفهم يسن يمضبر la JSK أكند درنون غير la JSK لا يسمعوني تيهضرون من بعد ما تبغى التفاصيل ينسلا ما ينسلي أدنيني خاص rien d'officiel. donc اين الا كان officiel الا عمر العرفي يستنيا سديضلي رضا بن صايح ديالني يستنى واحد ثلاث ايام كاينين توفيق عددي يستنيا ولا ننسى. donc وكاينين ستنيا c'est officiel يستنيا Jean-Yves Chay نتا c'est un conseiller technique la JSK. donc يستنيا غادي يخيم غير ثما وسلوي la JSK تيتكونسيي sur le plan technique على حسب اكن تيدنا قلنا ما تبغى كان نوغال تصور ديفون غفايا ما تبغى ما تنتي سو المنصب معنا مازال اي نظام ودفع ترى تصور. donc tant que ودفع ترى نكوني نحسب مازال c'est pas officiel. donc كتسوالي ذاكيني يستنيا ذاكيني العرفين وقفليس يستنيا عدادي يستنيا وقفليس رضا بن سايح voilà ذويكيني اي وبجو إفشاي كتسوالي ذاكيني. donc ذوكيني كان إن بغا تيدراوي كان ما تبغى س س العجلان أدراوي في اللسن. donc ذوكيني بنيود ذوكيني سلغمايا جديد ان la JSK ما ذوكيني Jean-Christophe Hourcade donc ذوكيني préparateur physique ان la JSK. donc voilà ذوكيني بالك فين نبغى ادناوي ذا شو كان يلاد ديالني يلاد نتسقارن sorte un bilan général والناس متسقارن le bilan général le mercato ياكيني. donc يفرض هكا شويه ما تبغى هذا الوالي exactement هذا شو يديلان هذا كاينين l'équipe nationale. voilà هاد نوغال هكا شويه كنت تفاصيل غير تمثال كاينين عندها ادنا ويدي غني غا في l'équipe nationale ما تبغى هذا داوي اول في الناس ويا تكون وي داش تولم داش ولا chances l'équipe nationale دي تمثال تاكيني. donc ادنا وين كنت فايا كيني ما قلت كان ال mercato estival وين دا يصاوض نفد باللي اكن تيديبوي وغميس compétition يخدم des sortes de classement انو ديبوين انو ليبيرين انو كويت نفاد تربعة ندوخو la JSK نسات يدي ريكروتين le plus الى عافنا بلا ما نرنا les catégories نظام y a d'autres catégories les U 21 ويدي تسالين السولين ذي غني كان سن إثيكل تمزواروت contrat professionnel ثلاثة لاعبين donc قولن professionnel donc c'est comme des recrutements قولن أكو ذي غني يمضبرن هكا تسواليم ثلاثة يمضبرن إيروميان français Jean-Yves Chay Hubert Velud Jean-Christophe Hourcade donc ثلاثة يمضبرن إدارنا la JSK يبان داكني la JSK نسات يخدم mercato maximum يتشم يدس voilà ومن بعد سينا كاين يرناد ترند la JS الصورة يجيبون ثلاثة أربعة إلعابن أربعة إلعابن أربعة إلعابن يدبوين ومن بعد l'ASO شلف وأخيرا تبويد سين إلعابن ثلاثة إلعابن ومن بعد المولودية تبويد ثلاثة إلعابن ديالني l'USMA تبويد يونو لعاب الوقت ذكي تيربو نظن اور دو بوينت ويا يون aucun recrutement ونزرا شغف جات ولا سنتي دريمن donc جمير نتاع de recrutement هي وساعة نتاع تصك دريمن ودس نتاعنا هي قفل انت ساعة تسكن انت في الوجود نسنت غف في فد نسنت باش لعبنت donc انت les équipes كاينين نتوالي دي هنا l'USM بلعباس يزكايد ذاك الكاميرا يزكايد la caméra le Sétif, CC, le Paradou, Kaba, Bordj Bou Arreridj, Ain M'lila, l'USB, l'MCO, le NAD, le NC Magra, كيف قارن اكل ال CRB تيكيني ود والو ود recruter تاعنا donc voilà c'est bon de connaître les statistiques كاين الى خاطر تنظر ما تبغى مدى دواليم اين في ال bilan كاين tel qu'on l'a reproduit ذاكيني يداد يتشدد من كل لاس دي كواميس compétition يتشدد اروان دا يصوض le mercato هكا تسواليم ذاكيني غير كان la qualité l'image normalement هكاكي العاليت l'image ما تسواليم ذاكاكي voilà normalement c'est bon هكاكي voilà donc دوكيني إن بغا دنوي فلاس أد نوغال روين نظن غير كرا تلفا يعني يشدن غير la JSK إمارن غاف تغزي التمليلي ثاكيني ما تبغى هذا ديك يدنا تورا زمر غادا ديني باللي تزمرم هذا تبدوم هذا تسيولم ومن بعد ادناوي au fur et à mesure ادناوي غفاين يلان فين ديلان غفاين ادناوي نظام l'équipe nationale دوين نظام ادنوغال غورس donc اصوات غورون ما تبغى ماذا تسيولم تورا le micro est ouvert normalement. ساعة كان un problème داكيني pour الناس توزري غير j'espère كان هذا ديالو voilà أونيني تنمير تنون ميدي كما كان سواطاس déjà pour début قالك قالك 45 يد وانا كتوالي غدي هنا c'est une bonne chose. هاد كان بلي تدويل كي تدويل تنون تدويل les supporters avant tout les supporters avant tout. معنى les supporters ils peuvent s'exprimer sur ce qui se passe pour l'équipe la JSK en priorité l'équipe nationale les équipes نظن زمر ماذا دعون في لاسنت زي شو كان يلاق سلقدار سوا العالي سوا العالي ici رانا avancer هذو كاينين إيفغيغ أو انتداوي ما تبغى en attendant هاد السيولم وزرا غانا شوف الساكنين وقيلا وقيلا تعجزم هذا السيولم نا وزرا غانا ما إلا ونسارم problème technique d'habitude السوالم د السلعجنان الساكنين أقلكون أقلكون تعطلم شوية مولاش نكمل نكمل القديش أكيني هذا دناوي غاف نتكمل شفتي شحال تساوي لكيني بالك كون با c'est un petit problème وين كيني الفايبر شوفتي هاد سوا شي طاح طمان هو santé امان ذا الامان. donc تنمير نون نتكمل كان نويدي سوالا. الو الو سودي سولن يكوبي يسولد تمتم يكوبي dommage voilà نتراجو دي سول. نتكمل كان نيغاس ما تبغى ما تبغى هذا نكمل كان les informations en rapport avec donc la JSK. هادي كان sur la vie du club كنقارن la vie du club إما إلا قدروا غير التصويره يا كيميا. الو الو هلا السلامة نودي سوالا. الو كريمو انوا انا لا كريمو لا سلامة انوا كريمو كريمو لا سلامة كريمو ça va سيدي كريمو ça va والله ça va الحمد لله. انسى تسول ذا كريمو انسى تسول. الو ني كان تسول ذا كريمو. الو ديريس la connexion يا كريمو. الو الو la connexion كريمو ديريت ني غاون إلا نساويد غاف la JSK يكوبي voilà يكوبي ديريت la communication ينس. donc نكمل غاف تو دارت la JSK. la JSK c'est une grande famille لان يمضبرن ديالني c'est des gens qui font leur travail, qui font donc c'est bon de savoir leur rôle, de saluer dernier les étapes يخدمن القديش يخدمن ديالسن كتسوالي كردوالي ذاكينين. نسيم بن عبد الرحمن نسيم بن عبد الرحمن c'est le DG le DG la JSK يظل يبمض 46 السنين ذي العمر 46 إسكواسن ذي العمريس سنين مولي غمكاز ناتي déjà سكين يظلي أتيد نعاود الساكينين يتدوار تمغار تمغار يوال تمغار ويا ننسى اشو نتمني سكان أمولي غمكاز joyeux anniversaire voilà فاتي ناوي وكيليا يبغى غير تمدي كاين كان يون وسالي ديغني فماس رشيد كانان يتوالي مداكيني نتمني الشفاس العجلان سوف هاد الاخبار تمدي كاين la JSK تناد باللي donc رشيد كانان نسيد le chargé du patrimoine نا اين كويت ساعه la JSK نتا يتابعنا كويت الشين la JSK كنقارن donc يشم غير السبيطار كنا دي ساعدين يوت l'opération نتمني هذا ساعدين ذي الخير لهنا واد ديوغال الصحة ينس العجلان دواكي نتمني إماس رشيد كان donc يتشمن غير l'hôpital Salpêtrière dans le 13e arrondissement de Paris تيشفور بين voilà دعوت تيشفور بين العجلان وديوغال هذا يكمل القديش ينس دي la JSK voilà donc وكاين ثلاثة إلى يومي تفكا la JSK سوليتن تفكا ياسن donc les contrats professionnels يفكر تم زواروت donc ستنجان un contrat pour 4 4 سنين خدمن comme professionnel de la JSK. donc هذه كاين ذي l'équipe senior la JSK ذوك سكواس كيني ناضي ثلاثة كي بدل la saison sportive كيني إدي تدون أرا يبدون أسن 16 واسن 17 غشت du 16 16 17 اوت أرا يلعب la compétition. Premier match ديال le 16 17, ça dépend de ثورا ال programme أرا تسوفا تسوفا la ligue de football professionnel. Voilà, donc اكاكي وكاين مكويدا في الميركاتو, donc وكاين داينات وين يصور الميركاتو الميركاتو كنتظرم. Donc la JSK الى بن سايح عقادي بانوح عمر العرفي اكد بوخ نشوش هذا ديوغال دي الموب هذا ديوغال غال la JSK. ذاك السواليم عيبود ميلود, porte-parole officiel la JSK, اكو نتسان اكو يونو لعاب فازن زيك بايلاش بايلاش كنتي تسواليم ذاكيني. Avec plaisir إذن سمكتاي أمشي يلعب la JSK زيك un goléador كنقارن un grand buteur la JSK. Voilà, نتمنى ياس توزي العمار نتمنى ياس يعني يكمل تبعشتيس ديالنا ان شاء الله. Voilà, ثكي تسربعت نداو خضر la JSK إيمارا نجمعنا حتى كاينه وقبل هذا بدون تمليليين دائما ملينا كاينه خدمنا un code secret انكر ربحن نتمنى سنة ربحن ديما. وكي شريف ملال دا سلوي la JSK نرزا غورس إيضلي نفيا غاد نسقرو فكا شي طوح شرا يسالن يناد أوه الدار غارا والسنة كيني c'est repos مع أوه الدار غارا إن داك كرا سنة ديال conférence de presse أدي يجاوب غا فاين راه تسقسينا كلشي نغماسن أقلا نتراجو أما الشريف ملال يقدر تهضر إنغماسن عندها نرزون ونكوني نستقسي كرا يسالن غير تساكن ويدي غير يتوالين كاين دي ويدي غير يتوالين دي l'émission كاين ويدي تكين دي l'émission كاين. Voilà, نتكمل أدنيا كان دي يوليو كاينين juillet كاينين la JSK تسهكي اكن اد تخدم في مليليين amicales, des matchs, quatre matchs amicaux. Donc دي فرنسا عندها لنا ربعة les matchs amicaux, enfin ثلاثة c'est officiel توجردن باش هذا ديلين كتسوالين. Donc مزوارو le 13 تلعب la JSK في Annecy contre le FC Annecy, le 16 تلعب contre le 16 juillet contre FC Fréjus Saint-Raphaël دي Albertville, stade Albertville. Mais le 19 juillet تلعب contre Clermont Foot دي Clermont-Ferrand. كانت تزرم JSK ساعة تورا ساعة العلاقات ما زمان الدنيا هكاكي جالس كود Clermont Foot إني ستنيان ملمي كان يسلواين تربويا كيني Clermont Foot JSK ستنيان يون العقد عندها نبدل les expériences نبدل أطاس الحوايج داين العالي الى JSK هرزات يعني تبوت تبوت يلعب la JSK l'Europe, la formation غير وطاس الحوايج اللي donc دويكيني يتحوش pour la JSK دويكيني يسالنا يمقراني حوشا توران اسي غورون اسي ول غورون ما تبغى ما تسولم بيض ربي سا problème Viber ما تزمر ما تسولم ان vérifier ذا العالي. Voilà, parce que إني فتح ساكنين وفي غناك il y a eu un message d'erreur, donc وزري غارة ما نزمر ما زمر ما تسولم نا خاطي أصوات غورون أقلا ذاكيني إنو داني التوب شات ما إلا تسيا ما تسولم ولا دي باش خدمة d'autres vérifications. Voilà, دوكيني donc يبغى غاتيديني أصوات غورون ما تبغى ما تسولم أخلا السريد السك تيزي وزو. لو دي بوين أول دي توب شات كيني سنين تنمير تنون ذا شو كان كمال حباس كمال حباس شوف اكيد نعكسو هو اللي مليح ولا هذا وراك ال centre-ville ذاك باش تدافع يون drapeau غادي بلاصتي هنا وتوفي غير قلبا دوك ها خزري دانوا غير دياوين تخلص شو drapeau مشطوح باش كل بلاصي ذاكيني le drapeau amazigh prochainement غادي داوي غادي تسدو ذاكيني y a aucun problème. هذا هو كيف تديني والله عاد وراه تمدي كاينين مرة tous les kiosques، tous les magasins يزنوزو هنا كنت نلبس les sportifs باش ندافع ال drapeau وتيدو فيها. donc voilà حكيم لونيس bonsoir محمد، ça va bien؟ merci يا حكيم، ميرسي تسلموا فلانا. voilà ذا شو نظن ذا شو نظن عاود السوالن زول. الو الو. هلا السلامة، لا السلامة. محمد، واش راك؟ لاباس؟ والله ça va الحمد لله، ام كي تسير؟ خير les supporters la JSK. لا سلامة كان واكني غينا غير سميتي لا النوطي. عميك. انوا كني انوا كمال وخيله. نعم، خاطي خاطي نكشفي تصور راك au début قبل تصور راك quelques ennuis la chaîne. اه d'accord. هاي تحموني من مشلي. هلا سلامك يا مسيو يتحمو، ça va؟ ça va شويه، لاباس؟ والله ça va الحمد لله. اما ça va ça va والله ça va الحمد لله. donc oui. كي سقالنا في ال sujet باساكي oui. كاين يعني كي سقال le mercato، oui. Ce qui est intéressant des recrutements هاكي، c'est déjà la jeunesse، les joueurs هاكي، plus l'expérience. مع Dadi Belabbas, il a 28 ans, il a de l'expérience. C'est un très très bon élément. Ça fait déjà, c'est un plus, la JSK, plus le jeune العرفي, Sayah, ils vont apporter un plus, c'est la concurrence vraiment positive de l'équipe. Dans le recrutement هاكي، s'est fait c'est mieux avant même qui sera le regroupement l'équipe. Oui. هكا كي مقرا لينا plus éléments خدمنا وتسيلينا راه les retards راه les années précédentes فهمت. Absolument. ومن بعد pour mieux intégrer تسمى les joueurs les nouveaux، les anciens dans le style de jeu. Absolument. L'entraîneur Vilda, qui est un entraîneur très très expérimenté, qui était bien ciblé par rapport à l'expérience surtout de l'Afrique. Oui. Parce qu'il a gagné déjà avec TP Mazembe, il a gagné un titre africain, mais il les terrains d'Afrique et il a roulé ça. Donc c'est un plus, franchement, il a JSK et الو. ايه وزرغات coupé يعني غوركنا وزرغنا قالت الحب. الو الو، الرد كان الرد كان vidéo، l'appel vidéo. الو. رد l'appel vidéo، normalement مازال خلاكم contact. ايوا c'est bon c'est bon. contact. خلاكم contact، c'est bon، كمل. ça va؟ c'est bon c'est bon، تبين l'image. Donc, dans l'ensemble, à titre personnel, je suis vraiment très satisfait. Eh ben, déjà pour ce début, en attendant à des échos, donc on n'a pas, on n'a rien d'officiel. Pour le recrutement de quelques joueurs africains expérimentés, surtout dans le compartiment défensif. Qui va constituer pas mal un plus et l'équipe sur les terrains africains parce qu'il a toujours des défenseurs solides, pas mal, physiquement, pas mal par rapport aux autres équipes africaines. Dans ce sens-là, خاطر il faut une dérogation spéciale de la FAC, des échéances africaines, باش نجم recruter trois joueurs. Absolument. C'est pas, ça sera une exception, hein, c'est pas. Donc, la Guinée concernant la JSK. Donc, dans l'ensemble, il faut rester positif. Il faut déjà, je fais il y a quelques mois, il faut de la patience. La JSK est en train de se reconstituer sur de bonnes bases. Oui. Et c'est ce qu'on constate. تسمى tout, il faut faire adhérer toutes les parties تفهم qui aiment ce club, à savoir la direction, تفهم les joueurs, les oui, تروح la connexion ينك واقيلا تروح. Allô, allô, allô? Allô? تروح la connexion, تروح تشوغال. Important qu'il un réseau quoi. والله والله تروح تروح. Et justement, tu bien l'image كتشيني, c'est bien, mais malheureusement تروح de temps en temps, ça saute, voilà. ايه تروح تروح هكا معليش, l'essentiel كان le message à faire passer, c'est que لو كان نقيمك افوس الكفوس اذا نصبر انا في les résultats, il faut تسمى c'est certaine culture sportive qu'on doit inculquer à nos supporters. فهمت, faut pas rentrer dans le chauvinisme. إلا كان اسكواسات البحر داوي رانتي تسلع قال. Il faut construire une équipe sur de bons bases solides. Il ne faut pas trop critiquer la direction. Et ça, un supporter, mais qu'est-ce que je peux apporter pour la JSK? Si je peux lui apporter sur un plan financier quelque chose, il faut se montrer. La JSK, ils n'apportent rien du tout, excepté les critiques, mais, vraiment négatives. Qui n'apportent pas. يعني ماشي quoi, يعني il faut un supporter, il faut qu'il soit pragmatique. Si une équipe تحوج ما تسعى une solution تجمع des milliards باش تسعى les stades يا خويا مرحبا يسن نروح بملال فهمت, ils vont lui proposer, faire une proposition تجمع لي ما تشوفوش كان c'est pas la peine فهمت, c'est pas la peine de briser خاطر ملال les compagnies خدم الصباح حتى مديت زعما veille sur le Absolument. Et sur la vie de ce club de tous les jours. Donc, كان نتابع des Échos ما نروح على ال stade de temps en temps, pas mal. Donc il faut rester solidaire. Ne serait-ce que زيد عمالك مولاش الحاجه داويض اسكت. لاعب يا خويا ما يربح فتفرح. Voilà. Il faut pas briser les Absolument. Il a قال يقيم l'élan كاين bien. عن l'équipe nationale, bon, كاك دينا c'est تسمى sous l'ère de Belmadi, on verra. C'est sa première يعني compétition importante. Il faudra dire يعني انا devant الخدمه, ça fait quelques mois là. Donc on verra ce que si s'il peut porter une touche fameuse positive à l'équipe. Il faut lui donner sa chance. كيف كيف c'est dans le parce que نتا بالماضي الى يسعى الحراره النيم. سعى الحراره النيم يخدم, c'est quelqu'un qui a porté le maillot algérien, enfin, dans des moments où d'autres joueurs n'acceptaient pas de venir en Algérie à l'époque. C'est vrai. Quand il jouait à Marseille, c'était rare de يروح هناك qui avait une certaine renommée de يروح على الجزائر. إنسان يروح par amour de l'équipe يخدم فما في كذا من زمان. Et voilà, donc comme entraîneur, je pense que c'est un esprit un petit peu. En plus, c'est la mentalité des Algériens, ils ont des problèmes. Ils ont les coulisses, l'équipe nationale, les magouilles, les problèmes. Donc, il va essayer de surmonter tout ça. On l'espère, hein, parce que c'est quelqu'un qui va, ouais, c'est général sur un an. Je suis sûr et certain, هذا Pour un oui, pour un non, هذا accepter de risquer pour rester, hein. C'est pas, c'est quelqu'un, on va dire, c'est un homme de principe. Très très bien. C'est quelqu'un de juste, pas mal. Il va aller يخدم الحاجة, il a un projet, pas mal. Il faut laisser travailler. Il faut يسمك شوية له. إن شاء الله بالك il va constituer une ossature pour les prochaines années. فرحان كيف كيف. Et là, c'est à la JSK aussi et au club, aux autres clubs algériens de travailler pas mal, sérieusement pour offrir à l'équipe nationale des éléments valables qui peuvent porter pas mal les espoirs des Algériens vers le haut. voilà. دايما راك دينير تنمير. الدموع يعني نبداو ان شاء الله هذه ال mois d'août تفوت شويه الزياره في زي بزاف تزرع. مرحبا. نحط الشكل زرع هذا شوف راك دينا الساكن anniversaire بالليل الساعه 15. امينه anniversaire. هي 4 jours هي ذوت ماس ساره الساعه 12 سنه. انت حاج. donc يتسلت. Donc, je leur souhaite longue vie, beaucoup de réussite. ان شاء الله. انت حاج. يعني كشتيني تغزير العمار وان شاء الله يمكن يتابعك دائما يعني. يعني لا une chose دينا عندنا. ايه روح vas-y. Vrai, attache, j'ai remarqué, des fois, j'interviens pas sur la chaîne, donc il y a des commentaires qui et tu demandes là pour rajouter le drapeau amazigh, le drapeau algérien. بالك تشيني من كاس مدينه يوث الحاجه. C'est une affaire personnelle. Le drapeau algérien, c'est le drapeau de tous les Algériens, y compris la Kabylie. كبراسنا باللي عم جدي موثنا في drapeau ياكي. وسنا راه drapeau موثن في الناس. يقيم drapeau ياكي امازيغان du nord d'Afrique. نتقادر نحمل فهمت on le défend parce qu'il représente un l'identité de tout le grand Maghreb. Absolument. ماشي كان la Kabylie نعينات, on va pas se limiter, mais le drapeau algérien qui n'est pas à titre personnel. عزيز في اللي مليح parce que جدي عمي موت نفلك. دول العالي دول العالي هذا تروح يعني شويه la connexion. ان شاء الله الدول ان شاء الله الدول. جدي عمي موت مفلس. عمي موت 61, il avait la vingtaine d'années. يموت نهار تسعة سن دينا ديال القناه العربيه معنا تحزن جهه يفرحوني ناس يموت 9 سن انا يرحم ربي تفهم. الله يرحم ربي ان شاء الله ربي الجنه. يمكن باريس تاعو يموت تفهم. Il faut pas نشكشن les futilités. Le drapeau algérien, c'est le drapeau كراب فلاس يا خويا كاين هذا نتاع فلاس يقيم le drapeau امازيغي نعرف كاين je le porte dans mon cœur فهمت اترفد ماضي mais ماشي drapeau l'Algérie خاطر كاين à titre personnel. oui هو لا non non, c'est normal. يا قاسي personnel كاين حاشا زعما راه وني الحركه يقارنا كذا وكا ils veulent semer la zizanie. Je peux, si je veux mettre un seul drapeau, je le mets. Si je veux mettre les deux, c'est mon droit de les mettre. Si je veux mettre que le drapeau amazigh, je vais le mettre. Je vais condamner personne. Il faut qu'on reste un petit tolérant. Chacun est libre de. Ça, c'est des futilités. On n'est pas là pour passer des messages politiques. Absolument. Ça fait partie de la liberté d'expression. محمد سيدو من وين صافي يمكن ناس كيقارن خاطر كرا الجزائر قارن كنت ظاهره قارن فهمت كاين غير Absolument. فهمت حمله حمله في القبائل حمله حاجيه c'est notre équipe préférée فهمت يعني autre chose, il faut qu'on soit tolérant. الا كنت القبائل في l'exemple كاين سي في جدودنا ثلاث جماعات هذه c'était un espace républicain où tous les avis étaient respectés, quel que soit le niveau socio-économique de la personne, là, son niveau d'instruction, et ainsi de suite. On ne va pas étaler des problèmes, c'est des futilités pour moi. Et je te demande la prochaine fois, une petite émission, d'ailleurs. ايه bien. Donc par rapport c'est parce que انا سخن شويه فهمت. J'ai vu même des commentaires عندي كيدرقمن c'est vraiment, c'est un manque de respect. انا نهضر كاين j'ai souhaité l'anniversaire à mes filles خاطر زرتي زرت des commentaires فهمت de quelques oui. C'est vraiment, c'est malheureux. معليش. Si on travaille dans cette Absolument. انا لا ذات مثلا انا لا كاك قادره قادره ساعه يا خويا فهمت. Il faut pas, il faut qu'il y ait un respect mutuel. قال انا faut pas تعدى نعرف تعدى في كان chacun défend. Absolument. والسهل دايما. Merci. Joyeux anniversaire pour les petits. دوتني نروح ولا نسيولا. مرحبا يسلمك. نسيولا ان شاء الله باش نبارك على العيد. Très ان شاء الله. ان شاء الله. بالك à l'occasion nous inviter زونا si on صح. si les circonstances. le permettent, bien sûr. Sinon, voilà, je suis fidèle à cette émission. Enfin, même si je n'interviens pas souvent, parce que j'ai déjà d'autres pour intervenir aussi. Il ne faut pas qu'on s'accapare l'espace à guide, vraiment des polices et les autres intervenir aussi et mettre leurs avis. Et voilà. Merci. Merci beaucoup. Joyeux anniversaire pour les petits انت حرز ربي voilà. الله يسلمك تنمير في les supporters la JSK. صح تنمير les Algériens الكل. هيا ميرسي هيا au revoir هيا على خير هيا تسلم. Donc اكاكي vous êtes اقلكم سعيد بقى. Allô, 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 allô. انا بايدي انسى تسوى الله كون عندك ونثن عاود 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 parce que يبدا يعدي هنا ça sonne. Voilà تفرضينا. Allô, allô. Voilà تكوب. الو الو مساء الخير في الله. مساء الخير. لا لا سلامة لا سلامة. ربك تقدس المكان. انودي سوالا لا سلامك. الله يسلمك. انت رزقي سي الجزائر. رزقك سي الجزائر. لا سلامك يا رزقي. فهمتي تسيري الصبا. والله لا باس الحمد لله. الحمد لله. وصغيرة نكتب كان تحشمة وصغيرة ما إلا كلا بالك j'ai raté. Fallait pas rater le problème. Le problème يا رزقي يا رزقي le problème ماشي كنا سيولنا سيدي عاود سيدي عاود الناس سيدي عاود كنت دا شي دنا دا شي في نساوي ça va c'est un résumé très bref, ça permet la en ce qui concerne le recrutement. Non, non, nous pouvons كان le mercato وين يصور nous fait بلي la JSK c'est l'un de c'est il est en tête des clubs qui ont recruté déjà 5 joueurs déjà plus 3 africains envisagés, 3 locaux dernier مازال, donc ça va faire 6. 6 plus 5, ça va faire 11. Donc le recrutement, il est très haut à la JSK. Tandis qu'il y a, nous allons, le journal compétition, il y a un bilan, un classement, les équipes, les départs, les arrivées, nous faisons, il y a certains clubs, il y a 11 clubs, aucun recrutement. Aucun recrutement. D'autres, d'autres 4, l'un 8, 4, l'un 8, 3, l'un 2, 2 joueurs. Donc, la JSK, c'est l'équipe qui recrute le plus. Voilà. Justement, malgré ça, il y a des gens qui ne sont pas contents. Il y a, voilà, c'est une bonne chose de dire ça. Et de 8, combien de clubs qui n'ont recruté aucun joueur. Oui. Ça veut dire quoi? Ça veut dire qu'il y a des gens qui ont des difficultés. Il y a des gens qui n'ont pas trouvé de joueurs. Des joueurs qui sont très chers. Absolument. Alors, c'est pas facile. C'est un marché très restreint avec les Zaire. Oui. Parce que tu sais, l'Europe. L'Europe, ça avec tous les joueurs d'Europe, même les étrangers à l'Europe, les autres équipes. إذا كيشوف لا ولاش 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 وين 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 يسنى ils savent même pas, il y en a qui savent même pas amortir un ballon باش ينفكي 300 مليون ولا حاجة. ترى وين وين الحق بصح l'équipe aussi, les dirigeants aussi doivent réfléchir. Donc moi je m'adresse comme d'habitude aux supporters de la JSK. يعني باش إلا خدنا il faut qu'on élève un petit peu le niveau. إلا خدنا نفهم شوية باللي ماشي دايما سهل الشغلات. دري من المقرار دري من المقرار ولا ما وما في 200 millions par mois, ça fait 2 milliards. C'est هذا. Hein? Allô? Oui, كاين كاين. Alors, si on multiplie ça par 20, par 30, les joueurs, il faut qu'il arrête l'usine du. Donc, sachant que les recettes, c'est un gosse, c'est une entreprise. Est-ce que les recettes, il a? Est-ce qu'on a des stades de 80 000 spectateurs complets deux fois par semaine à l'Europe, au moins une fois par semaine, il est complet à 80 000 spectateurs. On nous les prix. مثلا un match à 100 euros, à 200 euros, à 500 euros. هذه دريم نبقى ماشي دابا كنداكي. Donc الشغله كيف الغاشي نسنا الحساب. Moi, en dehors de ça, je voudrais donner un point غادي شويه الحال ب joueur بن خليفه l'année dernière. Apparemment, le PAC ne veut pas le céder ni lui renouveler le prêt. D'accord. Oui. Le joueur. Allô. Oui. Oui, apparemment, c'est définitif. وكيش c'est une expérience. Normalement, la direction doit prendre ça comme une expérience. D'abord, sur le plan sportif. Le PAC 15, les dirigeants du PAC, ils ont des problèmes avec Donc, mais ça, c'est des problèmes personnels. Comment on peut empêcher un joueur qui veut rester, l'empêcher comme ça? J'espère, mais ils vont pas le céder à un autre club en Algérie. Vraiment, غرف النهني ربح فات هذا joueur الناس غرف كان على محمد لا الا l'Europe ربح ربحين دريم le PAC فيه كل ما الى واحد 5 supporters. Donc ما الا باش un autre club en Algérie ماشي الخدمه pas normal. C'est pas normal du tout parce que D'autant plus اكاد النظام apparemment يبغى نتا ما يبغى il s'y plaît يعني وحملنت même les supporters la JSK حملنت مليح. لا انت حملنت انت il s'est retrouvé, il s'est fait un nom, il s'est retrouvé dans un grand club, il s'est donné الحق يعني il a très bien joué. À peu près, c'est le joueur qui a joué le plus de matchs. Il est bon, intrinsèquement, il est très bon, c'est un très bon jeune. Il veut évoluer, il veut rester dans cette équipe. Il l'a dit plusieurs fois. Alors, je lui non. C'est le mec. Mais يعني سكارة ماشي C'est pas ما c'est pas du professionnalisme. C'est pas du professionnalisme. اللعب براش. C'est pas ah, je ne pourrais pas dire autre chose. Donc, restons un petit peu dans les règles. Et l'équipe nationale, déjà, l'équipe nationale, déjà, دينا في الناس. لا 2 minutes برك pour dire à propos de direction, باللي ça, c'est un exemple. Donc, à l'avenir, je pense que ce n'est pas une politique. كتروح تصور un joueur à titre de prêt, هذه الساعة هذه صنع اسم شفت السوق خلاص ومن بعد وين هذا فينا joueur qui un nom qui sait jouer هذا ساوي وكي مشي l'affaire في الجزائر كان على ما لا موقع شفت ما غير. Non, là, là, je suis pas d'accord avec les prêts qui, ça ne doit pas exister. Nous, personnellement, personnellement. Ailleurs. Eh, ça existe, mais c'est pas. 2 minutes. Il y a des clubs qui ont beaucoup de bons joueurs et qui ont des bons joueurs qui ne peuvent pas jouer. Gagne ailleurs pour qu'il ait du temps de jeu. Et, mais l'équipe pour 6 mois, un an, donc là, c'était On a vu en Europe, il y a beaucoup de joueurs qui restent 2-3 ans dans la même équipe. Et parfois, ils le vendent carrément. Absolument. Oui. Mais c'est l'affaire. Absolument. Alors, pour l'équipe nationale. Oui. L'équipe nationale, mon impression, c'est que ça reprend un peu. L'entraîneur qui a de la poigne, il est sérieux, il sait ce qu'il fait. C'est un professionnel, donc il est responsable. Absolument. Donc c'est ce qu'on cherche. Et je pense qu'il doit faire quelque chose. Et là, maintenant, il y a un résultat immédiat. Par exemple, mais c'est pas, moi, je table sur l'avenir. Même comme là, pour la GSK, c'est la même chose. C'est la rapidité et la construction de l'équipe de 82, 80, c'est pas 82. 26, c'est 76, là. Oui, oui. Maintenant, les gens comprennent comment on ne peut pas préparer un champion du monde, un champion d'Afrique, avec comme ça du jour. Là, il y a des expériences, Le cas, le meilleur cas, français, c'est un guerre, c'est connu. Oui. On a décidé de préparer, de faire un plan à long terme, ils ont réussi. Absolument. C'est comme ça qu'il faut réfléchir. On ne peut pas avoir un résultat comme ça du jour au lendemain avec. Absolument. Non, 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 c'est du travail à long terme. Absolument. Voilà. Merci, merci. Je laisse la place aux autres. Merci. Bonne soirée. Merci. Bonne soirée. على خير يا رزقي. رزقي غادي يسولن دي Alger. Donc يبدا غف la JSK أكو l'équipe nationale son point de vue. صوت غور وين يكون وين ما تبغى تسولم. أزول. أزول العسلامة. أزول موحان. العسلامة غني وا. هذا كيف موحد موحان. موحند أنت. كيف أنت تسول ضا موحند. ولا ماريكنا موحند. ماريكانا أزمر ضا تطلب الفيديو كأنولي الماريكان هم وانولي ماريكان. فيديو عقلين فاكين عقلين قبريدة دا موحند. قبريدة يتحذر منك خاطر. لا لا دا موحند. ياك ça va. ça va ياك لاباس يكون ça va ça va الحمد لله. أمك داش راه دينيض داش راه دينيض الساكنين غف le mercato غف la JSK غف فاين كويت داش la JSK دينيض غالند كاين فرحه exactement ملي يروح l'entraîneur ني كويت ني la politique parce que la JSK ماشي l'équipe يخدم la formation l'équipe اللي ماشي l'équipe اللي تربين les joueurs نتربي ولا كل les joueurs. oui donc تربع ديك توسن l'équipe تربي ولا les joueurs ماشي النهد ماشي القبه ماشي كيما قال les équipes دي تفورمين القبه غنى oui oui توسن la formation. oui oui كاينين absolument. la JSK خاطر ماشي الساعة voilà ساعة palmarès شي تسميحة راه طلعت في la formation نشوفو les joueurs نزوزو je pense joueur الا قاد يقيم 5 سنين 4 سنين ديال la JSK باش ماشي ماشي تدوين نزون نزون non ماشي هو العالي voilà هو جيت كان ما جاري joueur قد بينا كان ديك طالعين الهان الهان les joueurs ديالنا العالي كاع. oui oui ان شاء الله les critiques les critiques toujours تيلينت كاع oui oui تيلينت نظرا ديال الميركاتوني فيرنالي قاعد انا كني كرا لي جوار عطاتي كريتيكي مي على فايفان ديالها لو ريكروتمون يخدم كني ام امليا جواني بالغربي العارف مليح مليح على فايفان كريتيكي مسكين على فايفان يمكن يعجبني مليح مليح على بوسونطرني وي فوالا سميتها برقيقه شنو هذه لعب سوق جيرمي ديك الداويه تاع تيخدم فيلي absolument absolument voilà لا مليح مليح وجواني voilà ما بينا كدير انا عرفنا كويس oui عرفت انا ما عدا الديني انا وين بينا كنمشي في الكيف oui معتوب تسخر لنا وين بن سايح بن سايح بن سايح oui oui voilà وين بويره voilà oui oui absolument بن سايح وين يلعب absolument voilà نتمنى نقدر réussir voilà الحاجة اللي هناك صراحة داغن ولاش فما من كل شيء discrètement فما واش زران ولا شو زران كنا داوينا نوا سوفونا نوا الحاجة حاجة ما ينوس فما absolument la discrétion de العالي voilà مليح مليح من بزاف باش سالينا هذه les prix تربح 12 كان دي شوف كان هي ترزون دي les prix ترزون السلاين بصح هذا هو العالي voilà فغون يسمعونا كاكيمي لن يسمعونا بصح لا ماشي بصح la diversion مرة مرة لا عرفت انا كيسمي la diversion يصحح وشوف كيف تيضرنا وشوف تيضرنا من وداونا اه اه عرفتو لا اخلاق نكون اذا كاين on a essayé de savoir mais rien impossible. C'est très discret vrai ذا كاين. وكذا خدم مادام واحد وكذا خدم professionnel. لا دائما مرسايغ الوقت مرسايغ الوقت تلعب détective هذا روح هذا على الصدي هنا تلا القهوة ونفصل JSK وين oui هذا خيمة هذا خيمة la caméra الناس زمر هذا على الصدي هو كلش نكون les journalistes نوار في سويعنا تشكي تشكي نبغى voilà كان واحد هذا خدم انا كي bien sûr le scoop c'est quoi le scoop c'est تشكي داوض une information تطبخ partout تورا قرنس le buzz تورا le buzz هكا هكا قال هكا لان les journalistes كحمل la JSK خاطر زران ما ينوت تقارن ما يفرا ما يفرا السوق كاين قارنا كان oui اه absolument خاص خاص تشتري الضريض ساعة السال اللي كويس mais مازالوا فري وار السوق تقارن راه ماشي اماكن اماكن بغات تخمض فما هذا هو العالي oui اه الا يوم الى قرا خسر السوق كاين قارنا surtout قالوا الوقت قلنا كاع absolument اه les équipes نيرنا كويس ولا شاكينا بني عجبك le recrutement يقف مليح مليح ديما مزيانه كويس bien absolument حاجة نيرنا كويس يا ما قلنا faut pas s'ingérer قلنا في شغل le recrutement parce que ماشي نكون ياسومين فاموز le résultat toujours la responsabilité ماشي نكون تيخدم absolument la direction يتقبل انت وفهم بعد voilà هكا نكون وفان كنت كي بدات باش شو كان الا الحاجة عجيبة راه مسلاين ندي بلاصة في التنين الستاد يعجبها مليح مليح دام واحد بصح هذا هو العالي il faut que ça دام واحد يعجبنا مليح مليح il faut que ça disparaisse لا لا ما ولي تفرج la JSK تفرج في en famille بخام بخام تكون باك نادي ما تفرج من JSK absolument ايه كنا كي هكا دير الصراحة لا تبدل شوية الحالة هذه ان شاء الله ايه لا قراش كل يا انا انا وانا كنت انا les vuvuzelas نين l'Afrique du Sud اه خدام واحد اه شنو تقول كنت انا les vuvuzelas صد شتي بدا كنا كنقربوا سنين معنا راه oui oui pour faire taire اين هي الهضور بالصح c'est un moyen les familles اه c'est un moyen vuvuzela ايه هذه الصوني ولا شعنا بصح والله كي نبقى صداع صداع كويس هذا هو اللي عليها. Il faut y penser. Voilà. Il faut y penser. إلا قد دخلنا un groupe هذا مفرق دينا للستاد السنن كان ير الهضور التساليد غادي يصوني يون ويض تصوني كنت ما عيان ويض الحبسن. Voilà. Eh oui, c'est bien trouvé. Hein? Voilà. حتى تسند لعبه bonne famille يعني يخدموا. Oui. لا ولا علي. هكا j'espère يرنو لا ماشي كنت تاع محمد شرا باربعه كني تكوماسي ناخر مسكين اللي كتدوم بلوغ. لا لا تبع. اه تبعا كان. نون ولاش فلاس voilà. اه انسان خاطي انسان بلاد ملي قادي تبكي مانيش بلي اني تبغي راه تصد باباك تقرا ما تريد وحدك. Absolument. لا ولا علي. تنميرتك تنميرتك محمد صحيت هذا تبغي منه صحيت. Merci merci ميت السولط تنميرتك محمد السولة غير les États-Unis ماريكان تنميرتك ميديكا ديالنا voilà صور غرون ضرا السلمية تسوان تسوى ميكرو ياكينيو. الو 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 الو. لا سلامة. حتى دموح مزول انوا حكيم ياك. هذا حكيم هذا موح حكيم ماشي la Normandie par hasard. جيد la dernière fois non كولومبوس كولومبوس. هذا كولومبوس. اسمع غير يوم بريد يا un jeu كني تبوزي la question يوت l'émission يوت l'émission TF1 alors يون كني يروح يون يروح داكني يون bon c'est un Africain يكادي l'émission ومن بعد chaque fois se poser la question اسيني عند الصباح وين كان كاين غادي سيني la mer Noire ومن بعد اسيني non ومن بعد ادي عاود une autre question غادي سيني la mer Noire ومن بعد ادي عاود امي ديوفا la mer Noire. تسي زاريز c'est la mer Noire يا راتي يا راتي ثلاثة في أربعة la mer Noire il a misé sur la mer Noire وباكني يزهر يزهر بتدع. السين حكيم أول كولومبيس bon ترى زين ترى تحصل ما كذا سون لو يط تطلع سيني خاطر لو يسول la Normandie هو الفاصل إلا نوردين إلا مراد قراكات السيولات ils vont faire la remarque إما هاد السيولين كذا هذا هذا تفكر une autre ville ومن بعد هذا كاينين non خلا هذا نقول la Normandie ناكد la Normandie هذا سناوي le débarquement américain et cetera et cetera. هذه هي ذا شرا ديني حكيم كولومبوس ام تيتسينو دينا début juste كان petite remarque فوق مثلا نقدر في ال drapeau نزاير بو قاعد يحسب باللي ال drapeau نزاير صار نزاير mais ال drapeau امازيغ ديال كيف نتكار غورس نتكار غورس قبل نتكار ال drapeau نزاير ال drapeau امازيغ هذا مزوارو drapeau امازيغ c'est le symbole la liberté وريس عارا un président وريس عارا le roi وريس عارا وين يحكم الناس la population امازيغ تكين تكين اكو ديس امازيغ عندما لان ديال ال monde les îles Canaries سميتو ديال la Mauritanie ديال la Libye دي تونس عندها لاني امازيغ ما تكين ديوس en plus شغل distingue امازيغان وكنا غانا نسدو ويا راه ال Moyen-Orient كوني مزيان donc ساعة حاجة غير différencier voilà non ودينا ودينا drapeau الجزائر ايه ودينا كرا يخلفنا كينيا إنا كان كينيا de part surtout il est touché dans sa chair كان قارن كينيا non non صافي ندير كل يوم كل يوم نمشيو الحالة هناك je porte غير غير كان الغاشي la remarque كي في ال drapeau امازيغ بغانا هو ال drapeau امازيغ. se sentent des Amazighs ولا ال drapeau امازيغ. معليش، normal. Normal, ni moins. Oui, ça, il n'est pas contre. Il n'est il ne faut pas trop. Il n'est جيون ولا الحقيقه تشوفي نو تيدو في هكا وما تيسبلاسي هذاك. Normal. Donc تيني نياك تبغى غادي نداوي تيني نياك, donc انت شفني ماني صبر يدي. Voilà, معليش معليش. شفني ماني سهل نياك ماشي ذي مزوره ياك parce que مزوره ياك لا ذي نياك. الا خنت تعلم la tolérance هكا. Bien sûr, c'est la tolérance, la tolérance, comme quoi شغل ما دينا تسكي غير l'Algérie ما تسكي غير امازيغ تسكي غير ال Moyen-Orient نسعى drapeau انت بركان ثاني رغم نسن كوني ماشي نسن, voilà. ماشي. معليش معليش. Bon, revenons à nos moutons. اه هاد نوال الميركاتو la JSK. Bon, c'est juste كان petite remarque في ال joueur ني بن خليفه. Du moment كنت في مانيس la JSK يهضر يثيد la direction بغات توج parce que قارن مازال كان une année البارادو. Donc زعما نسفهم c'est pour l'année prochaine تجينا البارادو بريتينا, l'essentiel كي ت renouveler راه l'année prochaine هي ال première recrue la JSK بغا نوفغي. يعني c'est mon point de vue. Bien sûr, mais محسوب نوتني بغا تيسورا غادي يقيم وخلاص هذا ما كان. ايه بغا تسيتو mais puisque responsable نسون بغا راس السرحه يمكن ولا يمكن هضر داك ناس صافي دير tout sauf la JSK دير سي سي هو راح في JSK du moment كاسكوسيك قيمه زعما مسفهم يدس. D'ailleurs, même القانون ساعة droit 6 mois avant ما تفك ال contrat ينس زعما ما ديستني. Donc pour moi ولا زعما المسفهم يدس l'année prochaine يجي ال première recrue la JSK ساكي كان la solution. Absolument. Est-ce que زعما الراس تحت مضيها سيد السرحان. Absolument. Et ça viendra de toute façon. De toute façon, il y aura une solution. Nous tenons معنا سالي les enchères تم زوارو. Parce que le كويا كاين الناس إما لا وين سكنا joueur il tergiverse, etc. وكاينين c'est pour faire monter les enchères. C'est-à-dire باش تدليبيري لا تخلصوا معايا دويا باش نربح كرا دائما ومن بعد في سوايع dernier تيلي de l'opportunité غادي يروح على l'étranger, à l'étranger il paye de gros sous ما يفدي l'Arabie saoudite. Bien sûr, l'étranger l'un des joueurs شغل ساعة un bon niveau ديال ال championnat الجزائر mais فورا كودي فورا تفضل ت convoquer راه même pas les 18 l'année passée تشجع. Bon, ماشي كيف كيف يعني chaque joueur mais لا les joueurs يتسريوسي لا les joueurs هذا joueur ني يا خل الميركاتو ني d'hiver لا joueur ني وقت normalement وين c'est un Kabyle بارادو يا اخي كيف كيف مسفهمنا كويس ني قرر ديرو حتى كانت l'Espérance ثاني ولاش l'Espérance انت فارا même pas les 18 convoqués pour les matchs. ايه هكا. اه رقية سميتو قشيشني راه المهم بارادو ما وين donc ديال تزرق. مش تخمم. وسقرنا. الميركاتو ال problème من ال match retour JSK بارادو دي بولوغين وين avant déjà ال mercato hivernal لانه كنا الساحه. اه وين انواع ماشي بن يوسف عطي. Non, non, ماشي بن يوسف روح على روح على l'Espérance, l'Espérance la Tunisie. شوف شوف شوف. ما كاين يلا. Je ne retiens راه يسميس. Voilà. ايه روح روح على فرنسا l'année passée نقر même ال mercato نبدو بغانا تيداوينا après يقيم البارادو يشتوني كيف كيف نقرا تيداوينا après كيف كيف دير ولي غادي هنا عماد واخيلا طيب مزياني وين عطي des top. Voilà, exact مزيان. وين عماد دوك اكسل امستان. ايه donc انا توالي كان باللي انت خسران خسران كان joueur كان كاكيا كان بالك كان ترجع كان هذه l'attraction la phase retour يروح رينا تاع l'Espérance يروى le banc يروى ماشي le banc même pas convoqué على des joueurs donc رشيد même le banc إني داش دينا اللي إني le joueur اللي سميت تيزي وزو يلعبنا كثير يصطف ولا عطيه déclaration ساكي قلنا journal ناس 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 voilà JSK يدفكا عيني يدفكا سطيف عيبود عيبود وقيلا عيبود ايه سينا كان comme quoi JSK c'est des milliers des milliers des jeunes kabyles au final l'opportunité oui سعينا راه la chance لعبنا JSK شتيني تفكيك la chance نيت فانوض وراه بلغاشي بلي تلعب البالون كون ماشي JSK حسينا بلي تلعب بلي تكزيستي donc la moindre des choses تهضر في JSK ماشي غادي comme quoi JSK grâce à la JSK تبان غير ال domaine ال football ماشي سمير عيبود داير لنا كان petite comparaison زعما يوني دي كارنا JSK يزدع 3 3 في la JSK كل يوم ندي روح ماشي لا قبايلي ماشي دي كيراري la JSK تصور ندير فيها راس donc des fois même سير يون ميس ال club يرلو تسير ضرا في اللاز oui تسواعين اي oui اه تسواعين تسواعين bon ماشي كيف كيف نزرا بلي لان كثور هذا راه les clubs حمل JSK سيبورتين تقبل وقبل لعبنا غورس ماشي كيف كيف كل joueur mais واكي سينا لعب في الليل oui هكا autre chose autre chose مرات ديني les supporters JSK يعني faut pas تكومباري بزاف surtout مرات دينا سكوزاكي المولودية يعني قالت لا l'USMA لا سطيف لا سكوزاكي ثاني المولودية المولودية سيدي من سيدي من الدولة نعمر نسيت ولاش سميت ايه ولاش مكاس قارنا كني ام ذاكينا l'Amérique les pays développés شغل les clubs لاق يخدم الا ديال ال marketing الا هذاك شكارت ندور كازن شكارت انا خدمنا هاك نبغان mais نتمنى ياسن كان chaque سكواس مي دي بلون نبدو هذا تفيتي toujours نسمي لضتني la création اخدم les craquages les craquages chaque نبدو voilà voilà عرفت كي ال craquage ايه ان شاء الله مكولا نبدو هذا تفيتينا la date l'anniversaire la création les clubs نينس ديما ما كيدير من يدير من شابه تروح انا كبانكا ايوا هكا داش ديني في l'équipe nationale l'équipe nationale l'équipe nationale راه تحمل l'équipe nationale معنا bon يعني صارت l'équipe nationale نسيبورتي toujours mais وكيل لنا وكيل لنا اون تات فغنتيد فغنتيد عيناني contre لنا donc donc ان شاء الله ان شاء الله تعطينا طفني بارده نسنا تزني بارده نسنا كنقارن وقطع كيما نفهم ولي شي صافي دير معاك ديني وي كيطفى البالون يتزاير ان شاء الله تعطينا تزني بارده نسنا سنويه oui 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 bien sûr انواع l'équipe non non ماشي l'équipe خلاص d'accord oui l'équipe ان شاء الله ان شاء الله ان شاء الله كنا نتمناها وين la deuxième Coupe d'Afrique équipe nationale سيبورتي toujours l'équipe voilà وذاك oui je suis d'accord اكد اني ذاك pourvu que هذا رفض نقش ايه parce que شغل مشاك ديني وكنا تبان تفكر direct contre un club parce que ça représente un autre club normal معليش mais c'est responsable football national normalement les équipes كل كيف كيف bien sûr c'est ce qu'on appelle la réserve, le devoir de réserve. Ah là. Ah oui. Le devoir de réserve, il a à respecter tout le monde. Parce que tu es au service de tout le monde. Voilà. Voilà. Et ben, إن شاء الله شاء الله زات تساوينا راه les respons les ex-responsables les clubs ندخل responsables football national ان شاء الله عاد سنويذ وذا يجي neutre. Absolument وين سيزمر ندير. Voilà, تنميرتيك, merci beaucoup. صحيت موحى, بارتيك النظام ان شاء الله. ان شاء الله, تنميرتيك, بقى على خير. حكيم, حكيم de Columbus دي les États-Unis, les États-Unis d'Amérique, the United States of America. غادي يسولن انو دي يسول النظام. ايوا, ازول ازول. ازول محمد. ازول, لا سلامة واخينا خليفة, خليفة, c'est ça؟ خليفة, c'est Bruxelles, c'est bien. C'est Bruxelles. لا سلامك ولا غادي كيفان هنا خليفة c'est Bruxelles. لا سلامك خليفة, ça va؟ الله يسلمك, ça va محمد. دابا كان كنسقسي في l'état du stade اللي عندي باللي حالات. والله مازال l'état du stade, bon, روح عند normalement شي عند une autre commission, تروح d'une première commission d'homologation de la CAF ومن بعد يفقد الخبار هذا دوالي une autre commission, ماشي la CAF, la FAF, les matchs de Ligue 1. Donc تروح فريدا مزوارو, تروح, si je me souviens bien, le 12, تروح le 12 juin. Donc normalement y a pas de problème. تكمل la JS كتلعب pour le championnat, تلعب, y a pas de problème. Pour la CAF, non, la CAF. سنين في ال nouveau stade وين الستاد اللي نبو خلفه. آه وين مازال يفوكر وين مازال. فين كنسقساي ما فاين تزريغ la FAF la تافا après les événements دان la première fois مازال دادين deuxième fois. ايه voilà, وين مازالوا يفوكر, مازالوا الفكاره, مازال les travaux ils sont افريدي. عندنا افريدي عندنا زريغ والله روح روح غن justement le mois d'avril والله راه حبس توالي c'est un bijou كان. C'est un bijou, c'est un bijou. اي يبان سفلى les كيسخر les verres les voies, réseau d'hiver بدا قاعده تنقمن mais l'essentiel داخل le terrain كيسخر عندها les gradins, عندها سرسن les sièges, اتص الحوايج, l'éclairage, تص الخدمه. مازال les حنا دير l'étanchéité واقيلا. L'étanchéité, تص الحوايج داخل داخل pour qu'il puisse recevoir bien. ومن بعد يعني pour recevoir الى خدم des équipements d'équipements, des commerces الناس الى خدم des appels aux enchères عندها اذكرونا كنت les boutiques هذا داوين اتص الحوايج اتص الحوايج. في هديه ماين في هديه ماين. اوا تورا ما فوكن la structure ما فوكن سنين dans 3 mois سنين d'ici mois de septembre ما غاوننا l'extrait ومن بعد tout ce qui accompagne, il lui faut moins 2 mois, 3 mois باش هذه opérationnel, voilà, باش يوغال. افكار بالهنا كان داير. Voilà, ان شاء الله, espérons qu'ils vont hâter un petit peu. ماذا ما la JSK اذا حنفرحه ils ont gardé l'ossature du groupe. Globalement, ils l'ont gardé normalement. يروح كان يوك عيني يصفر نزه نزه les trois jeunes espoirs تسوليه. Oui, بصح. وين la réserve, il faut puiser la réserve تخرط غير الباكاكي تخرط غير الشاكي parce que اللعيبه هذاك يمر بغانا راه لهاني la JSK. Absolument تورا. اني لهانا ما ماشي نكني enfin نكني كل يوم ما ديف شوط شوط بوزرون اللي ديفيس نفكاتي داينيا دان ثورا ثورا الا il faut œuvrer dans un même sens, la formation, la formation ولا le stade, la formation, il est en travaux مازال. مازال مازال كلشي حبس. اه ذاك مسكين رب ربات انا انا هذاك خذ ربي ذا شو غايني بنادم ذا شو غايني بنادم. ربي. إيه لا بنادم il prend son mal en patience, comme on dit. Voilà. Et la JSK وساني قاعد الان ان شاء الله هذا دنون وذني فن وين ياد وين يف هذه فن وين ياد انا c'est un grand mot mais الى هذا يخدم بنادم dans الى نسوتني من لا لكن يعني c'est un novice il faut dire ce qu'on est. C'est un novice de métier, mais il faut le soutenir, il faut le soutenir. يقدر اني الى غادي يتحكم ديك مانيس دايا. oui oui. الا غادي يتحكم ديك مانيس parce que وسني زمير وارن وارن طاس وارن وارن وكذا وكذا كي حكم il faut le dire وارن طاس وارن طاس. بصح Parnatas, il a une grande philosophie avec des gens pareils. Absolument. Il faut une philosophie de fer. ذاك يبغى كان دينا محمد. ميرسي يا خليفة merci beaucoup. فودي كرزن اقلا ديما فيريس الا ننسى. صح والديك لا سلامك من تبغي تسولون والدينا والديك صح حتى محمد فودي كرزن كنت والله كل ما تدو l'émission ولا دنت تليفونار ما تحسس مليح داش ولا لا تقارن. ميرسي سور كان ما الا وين جينا الشوط نخم امن كل il faut prendre il faut prendre il faut prendre كل يوم يساد اش ديالني ما يلهن قبلي ما ديريت ما انفع ديريت يا des fois يتسوقم شوطو مزوغ mais معليش داير لنا امشي سينا تا كي تحولت لنا ما نجات لنا ما نجات لنا. ايه non محسوب هذا كيديني نكون امن كنا نكون ويا اوي وفانا كنسينا يوان ناس اوي وفانا هادي هادي شعو ام كارضيس من بولغون باش لو طون هذا ديرو هذا ديفا هو اللي ما هادي راه يغلطنا يفكر هذا فهمت تسمع زمان الشوط زمان لا ويا بوحدي لا والله لا ويا زمان الشوطنا سورفتا à l'avance voilà. لا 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 كنتيني الا قد تدود اللي بغي نفهمك فهمك مليح مليح مليح. الا قد تدود اللي بغي كل يوم كل يوم نساتيكتيس et puis voilà تاكيد la démocratie كل يوم هذا قبل يناديني مرتي قبل راه on le corrige d'une manière très souple puis voilà كي لا. إبا تنمرتك خليفة ميرسي ميت الصولة. toi aussi فودي قرزنا محمد جاك لهنا. روح هوايا تنمرتك. صحيح. تنمرتك خليفة اللي سولنا دي la Belgique تنمرتك كوني تدويل تدويل تنون ماشينو تدويل تنون تدويل تنا ديني ما ديني. الو نودي سولا. الو الو oui الو يتسلى كيتسلى اهضر اهضر باش كينسلى نا خطيح. الو هضرت باش كينسلى اي مو تهضر ما كينسلى تسلى كاين normal. donc هكا تدويلت نون تدويلت les supporters تاكيني c'est une émission indépendante تعاود غاتيديني ماتش فريد ماتش مطاين c'est une émission indépendante عندها اذا نساوي غاتاين نحمل نساوي يسالن غاف مدينة تيزوز نساوي يسالن غاف ال football en général l'équipe nationale وين نساوي يسالنا في la solidarité غافين دي ضرون داك تمكن تيزوزو ولا دغا نقديش يتبعن تربعة ندب خضار la JSK. donc نساوي فلاس نساوي اماينوت نتخبر les supporters parce que les supporters هكا سينا قلنا نحمل la JSK presque قبل لا نحمل la JSK ساعات زمان parce que ميد النولفا نرفديس سيس سيسي نهضر تا فانتازي كنخرج فيه في la JSK نهضر تا فانتازي فيما تساوي les titres زاد les équipes نظام تاع النوع تقول الناس la JSK voilà. donc دواكيني أصوات غورون شباد ربي ودي ساونن يكوبي ما تبغى هذا تسيولم أقلاغ ذاكيني أقلاغ نص قريب ساعتين سنة ساعة ونص دونك ساعة ونص ديال إذا الحق يدون نزمر نرنو كشي طاح ما تبغى ماذا تسيولم سيان نخدم كان peut-être une petite pause une petite pause عندها هاد نوغال سولفتا دقيقة كان نخدم une petite pause وهذا نوغال غورون أكادين غار ذاكينين سريد غار تدويل تاكيني donc سولفتي هذا السريد ذاكينين نخدم une petite pause وهذا نوغال غورون غاد السالي le stade ولي nouveau stade تيزي وزو هاد نوغال نكمل غاف كرا القديشات السلاوسية ومن بعد نكمل أصوات غورون عندها زمرم هذا داوين ويذكرون أول donc أنا عديت غير شوية الموسيقى نخدم petite pause هذا دوالة غورون. نوغالد غورون نرنو كان واحد 6 ساعات ساعات ما تبغى ماذا ديكيم أقلاغ السريد ذاكيني سبتي زوجو تدويلت micro ouvert إسوين JSK نبدا نسوي غاف الميركاتو نسوي غاف mercato JSK ال mercato national أكن ديغني إذا نسوي غاف l'équipe nationale تموت الجزائر الساكنين أنواع غادي يسولن. الو الو الزول الدمو الزول لا سلامة نويد يسولن. نبيل c'est فرنسا. نبيل c'est فرنسا. فرنسا c'est vaste نبيل. توسع توسع فرنسا نبيل. مليح في باري. ديال باري ايوا لا سلام هاك مشيت سيري نبيل. ça va ça va يكون ça va؟ ça va الحمد لله. امك اش راه ديني تسيور غا l'émission ينك. بلا سلام هاك l'émission نونا كويتا إني دا l'émission نا voilà ماشي نو مودي كاميرا هو ميار هذاك إني voilà. ابغا كتهضر في la politique كي من oui oui اه تصاوب غورك. تزور نقارا زعما اقرا غيد c'est tout نتابع la politique نداكلاس كي مزوره دي قارن شو avec ملال. oui mais ثورا ما ستلايض جوارنين بالعباس بنوا نايسميس. ايه يقول دار تيزي وزو غادي يستنيا ويستنيا راه في la différence 20 مليون. c'est pas normal c'est pas normal. le recrutement يتسهلنا depuis des années يزمر تخدم recrutement العادي c'est pas normal ça. ايه شاكين تبتي c'est كيف كيف pareil تبتي داغن سيري غادي يستنيا CRB. انا هو كي دير حنا تيزي وزو هو كي دير حنا تيزي وزو سري يزمر غادي يستنيا غير CRB peut-être. انوا تبتي اجواني بالعباس تبتي ايوا انا من كل سكواس من كل سكواس كيخدم. ايه ترى ذا الحقيس déjà ذا الحقيس ما يسعطس les offres ذا الحقيس هذا زران دي ساعجب هذا يروح voilà. mais ما ستلايض 90% les joueurs championnat نغ بغانا نلعب JSK. mais شويه كان كان les efforts زعما ناوي des bons joueurs نقرا des stars نسعى des stars كاع كيما نسعى des bons joueurs نسعى des bons joueurs. إلا تبتي c'est un bon joueur, إلا Benoît c'est un bon joueur, إلا l'attaquant CRB c'est un bon joueur. عطاسي قلنا كمورتنا تلعب ال ballon. Absolument. mais دي قرار نسعى les joueurs كمورتنا خصنا ندافع تلعب bien وميريتينا راه شحال. ايه لان يتاود les joueurs 30 مليون 4 مليون يمشطوحن les jeunes يمشطوحن. oui سكواس نتا يفسانا راه هذه لعب هذه لعب سكواس JSK اش دار l'équipe 65 60 مليون قابل غادي يروح هذه JSK après قارنا politique من les jeunes bah c'est pas normal. ماشي هكا كي نخدم la politique ال ballon. اذا شي بغا ديني غا plus ما كيقارن تاع un projet قارن تاع un projet par exemple ما كاين projet ناغ les jeunes les jeunes alors que les jeunes ناغ رجولين à chaque fois رجولين جوارني روحنا المولوديه par exemple دهلال دهلال لا قبل العرفيه قبل العرفيه قد يقول هذا خمين bonne saison هذا يروح داغ كيف كيف دهلال مقل كان مقل كان نبيل نبيل من كثير ديني من كثير ديني يعني نتعجب c'est vrai يعني استهزان شويه صحاب la JSK ولا سنتي ديني ولكن اللي كان دهلال اللي كان دهلال un très bon joueur يتساوي les بيتاينات ils auraient pu اسفكن la chance ينس دي les derniers matchs ني la JSK les derniers matchs la JSK مبرس لعبن يما il va faire mouche championnat la JSK. Malheureusement استهزان وسكن la chance هذه يقول ومن بعد نسى تغلي la chance سيدري من هذه يروح هذه يلعب المولوديه c'est normal هذه يروح كاين personnellement je le condamne pas فكان un bon salaire normal هذا وين c'est ديفين بلي c'est un grand joueur شفوتس دنكي تدينا voilà. ايه كي يربحوا دافخ ثورة دافخ مودرن كاكي ريال sécurité plus de 2 milliards d'euros سكواس. mais il faut savoir مكا تجري دار مكا تنفيستي soit تكاريض ال commerce مع ال marketing تقارض des milliards كني داود les joueurs ماشي تقارض نتبازي في les jeunes يلعب سكواس كاينه كي حوايج عندي من يروح هذيك خاطر pas d'accord c'est ça يبغى يبغى تفهمها mais صح ال projet. ماني يكمل ساعة ال projet إلا قاعد يفهم ال projet كينس comme quoi هذا يخدم ال commerce هذا يخدم quel que soit دي كاري فريمان غادي يتاوي les joueurs سيسن et même ما يتاوي les joueurs سيسن زعما نزداغان مثلا مشتي par exemple l'équipe تونس demandait 350 millions, 350 mille euros, l'équivalence اكثر 7 مليار نتموت ام كوز مرضى récupérer لا قلنا بن ساحه 4 مليار نا 50 مليار ام كيفاش تقارضي دري من ذي مليار زعما تسوق ذي مليار, c'est pas normal. ماشي تاكي la politique. باش تاكي بغا ديني سلام سلام خدنا bon recrutement. ان شاء الله. شي بغا ديني comme بن سياح يعتدي, ce sont des bons joueurs داغان قرار ديريتان العاليتان joueur ني تقول لك العرفي c'est pareil العاليف mais à savoir ما بقيمن les surtout les jeunes هضرات في les jeunes ما كيقر نسعى la politique اسيف 5 6 مليون قابل داس une offre en plus, je sais pas, 50 60 مليون اشهر, t'es obligé دعنا t'es obligé تقصد داغن ما تقارض نسعى la politique les jeunes الا قد تقصد داغن الا قد تسوما داغن سوما تروح هكا هكا. لا ولا. هذا الشيء كيف غادي ان شاء الله يكون نحمل JSK لعب سيكورا قراك فرنسا تبع toujours. والله عاد des fois ساعة غير وين هاد القراية شو راني étudiant في فرنسا والله عاد des fois تبع JSK ما الماتش des fois خدم هاد en direct JSK تبع. اه très bien كاين ربي. c'est ça l'amour JSK, mais نحمل JSK مليح مليح نتابعيت mais faut دعنا تفرح. Absolument. لكن تنتبع il faut تفرح, il faut ملي dirigeants ياكي نسير فلاسن تقرا من الديري تقرا الديري mais il faut faire un bon travail quoi. هذا الشيء كيف غادي السلام عاد خدمنا bon recrutement pour l'instant مازال نزار بزاف ان شاء الله. تنمير فيك نبيل تنمير فيك. يعطيك الصحة دموح ما نضر ما سمحت. اه معليش ده ولا علي خاطر ده ولا علي. صحيح. تنمير فيك, ميرسي يا نبيل, ميرسي نبيل دي باري دي سولن. On peut avoir des avis contraires, c'est normal, c'est tout à fait normal. Azul, نود السوالن. Azul, donc Karim c'est Paris. كريم سي باري العسلامة كريم, ça va? Ça va, كتشيني ça va? والله ça va الحمد لله عقنا. Ça كان خاطر je suis pas trop d'accord avec la personne qui dit ça, le Nabil. Eh. Donc, effectivement, il aide, il a les mains, c'est normal. Un club comme la JSK, il a cassé les mains, c'est normal. Mais je pense que la politique, c'est des étapes. Donc, la politique, c'est de diminuer un petit peu les dépenses parce que tout simplement, les joueurs, ils demandent des natas. Les autres clubs, je dis bien les autres clubs, les natas, les dettes, etc. Moi, je préfère avoir une équipe avec un équilibre financier que d'avoir une équipe de pseudo-stars parce que effectivement, il a deux, trois matchs, il a, oui, c'est clair qu'il a. Mais par contre, si c'est pour dépenser 4 milliards, ben, je sais pas combien il coûte pour l'avoir, après, à la fin, un seul les dettes, et on va se retrouver interdit de recrutement. Moi, je préfère avoir des jeunes. Exemple, le jeune né du Saint-Célius, Larfi. Eh, bah oui. Moi, j'ai vu, voilà, donc j'ai vu des vidéos, Inch'Allah avait réussi, donc il a signé pour 3 ans, donc l'année prochaine, il sera hein. Absolument. Donc, voilà. Donc, Choualar Darin, Toualar, il a, parce qu'en fait, ce qu'il faut savoir, c'est que Mellel, il a récupéré la JSK avec des dettes énormes. Donc, c'est, voilà, apparemment, il a payé la dette Asla, il a payé la dette de certains anciens joueurs. Je pense que sa politique, c'est d'avoir un équilibre financier et puis, je sais pas, avec investir et puis voilà. Donc, je pense que la JSK actuellement, c'est le seul club professionnel الجزائر. Pourquoi? Parce que اتطفل CSC الدوله, CRB الدوله, بعدين MCA الدوله, MCA قريبه تصرف تصرف ريال مدريد. Arrêtez un petit peu. Donc là, اليوساد يبوج على شحال يدير من يتا, c'est pas le souci, mais يبود les sponsors, يبود اللعيبه. Je pense qu'il a les supporters تصبروا لازم نتعاون سيدي من نتعاون وزي غرامك. Je pense qu'il faut le soutenir et puis voilà. Donc moi, j'approuve, sincèrement, j'approuve la politique de Mellal. Ce qu'il faut savoir, c'est que depuis qu'il est là, donc la JSK sera le chef, إن شاء الله, إن شاء الله, نورا لمزي. Absolument. Bah, إن شاء الله, إن شاء الله. Voilà, donc حنا شي خسر يتاقراني وقعد يدير récupérer un petit peu. Voilà, donc c'est juste pour dire que je suis un petit peu voilà, d'accord avec le comment, enfin la personne qui معليش معليش, c'est normal, les gens, ils peuvent diverger. Oui, on c'est ne peut clair. Pas être d'accord sur tout, mais on est d'accord sur l'essentiel. L'essentiel, c'est la JSK, on la voit avancer, c'est l'essentiel. Tant qu'elle avance, on ne dit rien. Mais ما ولا الشغل الدفير دينا, c'est normal نحمل l'équipe اكيني, c'est normal يقرا الحال هذا سنيني الشغل الدفير. Il y a des échecs, il y a trop d'échecs, il faut repenser la politique. ما تضرب mais ما إلا تزر الزاد تخدم الحوايج العالية, on ne peut qu'approuver, voilà. Voilà. Et encore une fois, le bilan, c'est pas. Allô? Oui, كاين كاين سلا. Correct, le bilan, c'est pas que la position en fin de championnat. C'est Absolument. un classé de Le bilan, c'est un bilan global. Qu'est-ce qu'on a fait? Absolument. On s'est peut-être cinquième, peut-être que l'année prochaine, on est classé cinquième, mais c'est pas grave. Mais est-ce qu'on a avancé? Est-ce Absolument. Qu'on a construit? Donc, Absolument. voilà. Donc, il a voilà. Et puis, autre chose, autre chose, autre chose. Vous avez la message, je suis le contact JSK, mais enfin, qui les dirige JSK, mais je pense qu'il suit. Normal. ايه دا شي تبغي تدير اين تبغي سنتيديني ضينا سنتيديني, pas de problème. دا شو calmement, posément, de façon civilisée, y a pas de problème, parce que quand même لان ويد يسلن قاسو سيد سلنا راه كيت l'émission كاينين لا ويد سيدي يسلن. Toute façon ما تنيض كرا اتن يوض ما الا تنيض كاش حاجه يوزن يقمن يلاقن اتن يوض الخبار, y a pas de problème اصوات غور. Parfait. Donc, voilà, ben, merci pour tout ce qu'ils font. Et puis, par contre, en fait, juste par rapport à la page officielle, donc il faudrait peut-être qu'ils donnent un peu plus d'informations. Qui, voilà, donc j'ai l'impression que les informations sont là, donc je préfère que ça donne un peu plus d'informations sur la page officielle et pourquoi pas un site officiel. Je sais même pas s'ils ont un site officiel ou pas. Ouais. Donc voilà. إيه ديني اكني قارن اكني قارن ديني تظني شي يظل غمرتبع l'émission. نك personnellement روح قيمة هنا ال siège تراجعوا bon ستسا هنا يفعلون مدبرني سيدي هنا دي vaut mieux هذا تهضر كان ال patron مقران نسالة ديالو الناس ما يروح على فرنسا نتخطي تورا ديالو تورا ديالو ارجي ارجي والله ارجي واحد 2 heures ديالنا ومن بعد finalement ينادي, il faut attendre la conférence de presse. اقلا نتراجعو la conférence de presse, voilà. Donc, il faudrait peut-être qu'ils améliorent cet aspect. Donc هو كي الصبر صبر مثل la conférence de presse دناوي مولاش اين القدسيه وسيا même les réseaux sociaux حدا هذا ستيني كاين, je suis pas du genre à m'attaquer aux réseaux sociaux. C'est vrai, les réseaux sociaux, ils ont un seul défaut, c'est qu'ils ne sont pas identifiés. Donc, ونزرع وين ندفير نجي هذا دفك نبي ادفك les réseaux sociaux, il y a des pages qui sont intéressantes, qui sont utiles, qui font un très bon travail d'information. تساوي تد تساوي الاخبار خير لنا. Je le reconnais, ils sont bien branchés, surtout pour la JSK, ماشي pour la JSK, même pour d'autres sujets. Donc, c'est un seul, le seul défaut, c'est qu'ils sont anonymes. C'est-à-dire, وين لا ندير خاص لا وين يزرانا لا وين يزران qui est derrière, mais la majorité زرانا. Donc, في سواعين, elles se laissent aller, elles se laissent aller, elles reprennent parfois de fausses informations. أكن ساعة la crédibilité avec des bonnes informations يتساوينت. Donc, il suffit de une mauvaise information, une fausse information, une fake news كنقارن كني اسني الصر الخدمه بوشحال يخدم يشبه ربي ذا يسيدي راه même فينا نعين نعجه خدمنا très bon travail d'information, à la dernière minute غلطن واش غلطن. Ça les a poussés à fermer même la page. J'espère qu'elle va revenir. Ben, qu'ils l'ont désactivée pour quelques jours là, mais il y a des pages Facebook qui sont intéressantes, qui font un bon travail, que je les salue. Je اسنيني كملت كملت شنو خاص تغلطم وتقرار فارد دونيس خاص تغلطم, vous êtes pardonnable, on apprend, on apprend à tous. Nous qui malgré toute mon ancienneté, le journalisme, c'est le site toutizi.com, c'est la page Facebook, en plus de l'émission Akini ou de la chaîne web Akini. Mais je peux faillir comme tout le monde. عندنا نطلب الصباح السمح قبل الظهر. كمل اولي نبيل اسمح لي معك اول كمل. آه نعم. كمل اولي. نبيل ونا قبل معليش نعك juste un dernier commentaire في les pages Facebook. قد l'exemple la page نحتاجها كاين pour être sincère, effectivement ça a les informations, mais j'ai l'impression que c'est politique. Donc il y a des pages qui c'est politique. Ça a l'information, mais les pages qui معليش la page, c'est-à-dire l'information, c'est pas grave parce que c'est pas identifié, des gens qui essayent, etc. Mais les pages qui c'est politique ou la. Donc voilà, c'est donc كون جاري. تنميرتك نبيل. زيارة تبع شوية donc صحيت. ميرسي. تنميرتك, merci beaucoup نبيل. تنميرتك. Donc نبيل غادي يساولن de Paris باش كان هذا ديني نكيني تاع journal تاع journal pour l'information comme tout citoyen, comme tout lecteur. لانت des commentaires, des éditoriaux, des chroniques كاينات زريغ ويت تكتب زريغ la tendance نسن واش يتساوي غير وغير ودي غير العقلي تولي غير كمنوتني. Donc mais le reste du journal, il y a de l'information, il y a des choses utiles. Je ne vais pas condamner tout le journal, toute la page Facebook à cause d'un commentaire à caractère politique. Voilà, qui va محمود لا سلامك محمود. زولا دموع سعيد. لا سلامة كم كتسيني ça va? Ça va. والله ça va الحمد لله كشتي ça va? لا ça va دموع سعيد. اه bah très bien. محمود c'est le Canada, Montréal ياك وتشوارع c'est Montréal. اه مو يحمل دموع سعيد. يحمل حال غروه. اذا هذه حمد دموع سعيد. نكون يصمد الحال نقال الدنيا تناضي شو ذاك. شو ذاك l'humidité دموع سعيد. ايه ايه تبدل الدنيا. Oui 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 ايه يا شرا ديني محمود. نهضر في الميركاتو نهضر في l'équipe nationale باش يتوالى. Voilà. والله كي l'équipe nationale استدعى ملي حد ما سعيد باش والله شنو زهر كنت نخدم les matchs à huis clos. Oui. زهر كلشي يخدم résultat ça. Oui oui. لكن لا لا جات كذا ما سعيد احسب ربي والله normalement ça va pour l'instant la direction الوجبي. Oui. avec les joueurs هناك الله يعطيه الصحة دمان سعيد les joueurs يعني ما تكن plus la JSK. Ah oui, ah bah très bien. انا تظن les joueurs سيد لينا les Africains شكرا عليه ثاني هي وقيله stoppeur. oui. attaquant ولكن حتى ربي العايش مليح دمان سعيد. ان شاء الله مازال لا لا نعم. Il n'y a rien de concret pour le moment, hein? Non, c'est-à-dire que وقيل ما جات قال فيتا non, normalement selon l'entraîneur il minimum هذا 61 فهمت؟ mais انت doit choisir uniquement deux joueurs. Ah bah très bien, on l'espère. هذيك العرفية على دمان سعيد العايش مليح وين وين ديالنا بين بن سايح ça va là, ça va دمان سعيد. Ah bah très bien. C'est-à-dire même le recrutement avec le. Je pense à le même chose, ex-entraîneur JSK, il participe comme directeur technique. C'est-à-dire même la signature, le nouveau entraîneur de la JSK, يحضر la présence. Oui, oui. في normalement دما سعيد لا normalement تقول لك يا كنا الصراحة la JSK يخدم bon recrutement. Eh ben ان شاء الله تكمل هكاك. خاطر ما تبغى تربح انا ضد واحد سعيد ولاش يا سما وقيل تاع les problèmes par rapport زمان زمان يروح هذا ما oui absolument. داغل l'entente de Sétif تاع les problèmes CRB داغل donc شوية l'MCA غريب تريكريتي bons joueurs. oui. mais je pense la JSK parce que لازم تخدم quelque chose de واحد تاعي parce que هذا ولاش ال niveau هذا تجيك انت l'entente de Sétif اللي اسمها oui comme يعني les équipes qui ساعات شوية les problèmes sur plan financier normalement لا ان شاء الله كيفاش مع اخرى هو ناوي trophée parmi les trois زمان ناوي quelque chose كويس ان شاء الله c'est ce qu'on souhaite, voilà. voilà الدموع السعيدة كي نعطيك الصحة في الدويتة. ميرسي. bonne nuit الدموع السعيد. bonne nuit محمود, ميرسي ميت الشغل تمضيدنا تنميرتي هيا بسلامة. تنميرت محمود دي مونريال دي الكندا دي كان يدنا يخدم l'équipe de son point de vue أصور ما تبغى ماذا داوم ولاش نعدي les dernières informations ردنا وين ديك التكيين الناس كن ادوي les informations caractère culturel ومن بعد ان الساليت تدويلت ما تبغى donc à caractère culturel ذا شي ديفون ذا ما ينوت نوغال غورس خاص هضرات في الناس يظلوا des les albums ديفون كما الالبوم لا خمسة les albums كيف غادا تهضروا في اللسن مازال نوي تهضروا في اللسن ازكى ما تبقى انوي دي السوالن انوي دي السوالن. الو زول دموحسة زول لا سلامة سلامك ça va والله ça va انواكني انواكني الى خذ تشوفوا شوفوا راه مليح انا يا في الدقة ذا النور ديالنا خطير سوا سوا ذا النور الدين الا النورموندي لا سلامك ça va نور الدين. الو الو نور الدين الو oui انا كتسوسمض سوسم غالا اي كي نهضر ني كنور الدين ما ça va ça va الحمد لله يكون oui الحمد لله خلاص. داش راه ديني ظن داش راه ديني ظن الساكنيه شادني ترى اقريس لا دي la mission كي كل يوم شو دقه oui في ملال oui ترى دني la vérité اين نخدم منها كنقرا تدي نشكا oui oui absolument ني غلط absolument voilà ترى كنقرا هو قد ال faute oui ماشي كاين ال faute حتى هو لافز سميت لافز ما يخدم انا تشكر ما يخدم ندير لقيت الدنيا bien sûr دا ولا لي c'est tout à fait logique absolument. بصح ال faute d'abord كنلقى سميت شتر وقت جوجل لا oui toujours حوايج صور ديال تموقع كان les grands clubs برشلونه، ريال مدريد، البايرن، مانشستر، même سان même سان les centres de formation. oui. mais comme سميت تفض سيركوتين des joueurs 100 millions d'euros، 150 millions d'euros. absolument، تخلص. voilà. خلاص. voilà، صح. mais يعني بس كمان بغات الدوغال تولي titre كي كيقار من يعني كتقول ساكن يعني كنسالي les objectifs يبغى هو ال championnat، يبغى سميت الحوشي la Coupe d'Afrique. الا قال الا قد الا قد قد دي صور ديال ما جاش l'effectif، ما كاينش هو ال championnat نتاع بعد la Coupe d'Afrique. un joueur بن خليفه ما تيكاردي يا حبيبي ونزرا راه مشى تكمل، والله ما نزرا، la vérité je suis pas optimiste دينا عيني لا. والله. oui، سير وكي كان في راي après. لا، بن خليفه هذا خشيش العالي هي نو تصور با tranquille. مليح مليح، oui. لا. سميت قايد اسمي لا JSK وين. لا، يعني تحس ذا كان JSK ها. تحس la vérité الى au moins de recruter دارا الى au moins تقدر les meilleurs joueurs. absolument، لا، بن خليفه خليفه. sympathique، bon joueur، très grand joueur، il se défend bien. دقيق تقرب مليح كيبقى l'équipe تزكر يا راسن دقيق déjà تقرب، c'est un joueur discipliné تماقول. اه، خشيش العالي. bon joueur سميت الى ballon، il est discipliné تربى. تولي ذاك تولي ذاك comment يلحهم كي يلعب، تولي بلي c'est quelqu'un d'équilibré، il est bien. donc يونا منا ما بغي لا تفجيس ولا ما يروح ساكينيا، voilà. قررت joueur باش اطلع la Coupe d'Afrique كذا، والله عارف كذا بدا محسن حسن هذا كان من الليله كاع تصح يخدم ما كيبقى يخدم اذا قال هذا انت اين يخدم يخدم ميس كيقال اون سيد نوغال parce que سميت عامين كاسبير JSK لا لا في ال maintien. absolument. لا problème سميت JSK ساعة صاد نسات 15 يساد يخدم مثلا، mais faut pas سميت انا تغرض اثقل في والسنين نزيك. oui. كي قال فونسا فونسا ماشي فيها نوغا. نعم. ايه، l'équipe ما بغات تريسي قد تقاردي تقارد مود بيضاره ومو تقارد الى نساع مود بيضاره. ولا تقرا كسبانو سادد الى سميت يسعى 28 سنه ثاني بن سايحه كناس لارفي قد يقول سوسات la Ligue des champions ديال الكذب، ديال الكذب، ديال الكذب. الا قدر recruter الا بن خليفه غاس ال meilleur joueur JSK presque يروح، c'est pas normal. لا، c'est regrettable، مازال c'est pas terminé كويا، mais بالك بالك، on sait jamais، بالك y a toujours un peu d'espoir، بالك dernière minute يقيم. ان شاء الله، ان شاء الله نتمنى مليح. voilà. والله نتمنى مليح والله، parce que c'est ال meilleur joueur la JSK نبغى نبغى. لا، حمليت حمليت. bien sûr. خفيش لا. ايه لا نيكي والله سميتي اش قلت لك شو قالها JSK اللي هو joueur ني لا staff technique ني انا plus بلا ما سميت les supporters قلت لك staff ديزكيتشو اثني سميت staff نيكسي تافتيكلت ال meilleur joueur ني يروح داين نزرا راه شو كيقمي شو كيقمني له، والله ما نزرا. ان شاء الله كان هذه في كربي صلاح. voilà، ان شاء الله كنا نتوغل راه سكوسنكي خطا parce que هنا ننسى les dernières années كي ماشي داين لها. bien sûr، c'est terrible. بغا mais dernières journées نتصوفي ال maintien يبغى يقلب اردينا الكذب. absolument. ان شاء الله. espérons que ça va. مشى دم واحد نياك espérons que ça va stabiliser تيلو فادو غنترو بريد نسان la JSK دوال ميكانيس voilà c'est ce qu'on souhaite. ما خاطر دم واحد ما دق ما كيقرا سميس نخدمك كنخدمك سميس كنا لعبه في ال championnat لعبه في الناس واحد شد par exemple سميس تقول كاع مثلا دي شويه سميس كيقام باك شاكرا c'est parmi les derniers يعني كاين اللي كاس الظهر غادي supporters با il faut assumer بلي تغلطوا oui oui سميت تقول الموضوع مزوارو كنتي كتطلب décision تكسر l'entraîneur كنتي كون دير كريتير سميت les joueurs سان شو niveau alors oui ايه سميت tout est possible لازم واحد premier تاع Coupe d'Afrique تفغن سميت ما يعني الا قد فضا شادين تقبل les supporters oui absolument voilà ماشي تهضر كان سير va aller loin va aller loin بعد ما يلحق بعد ما يلحق الصحه وداش ان شاء الله اريني لهنا هي اللي مشي كتقارب لا ان شاء الله داينين نتمنيو ان شاء الله ان شاء الله recrutement دو محسن كري لندا جديد نعرف ولا ولاش من غير les entraîneurs préparateurs physiques qui signé سنين 3 ans le reste ولاش le reste قيم voilà ايه بلا هضرنو كيهضرنو كيسمي سافو جوانين بلا باس بونوا ما سليغيس بونوا ولا يعني طابتي mais ايه هضرنو كلاس هضرنو ستا بونوا انا كيستنيا كيستنيا ساكي finalement ولاش rien d'officiel oui rien voilà les سميت ايفر كان les Africains ما داو مازال والله مازال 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 la JSK n'a rien annoncé de toute façon ils sont خدمن dans la discrétion بغانا parce que قلنا دوضنا الجزائر نزورنا كم الزمان نانا يونا يونا responsable d'un club يزور c'est ال joueur l'aéroport الناس ستنيه parce que مولاش ديفا l'aéroport زيد تزور نويض غادي ستنيه oui كي كيف راس monsieur joueur ني ديوسان اكيد ضحك اسمع ولا ليبيا ليبياني اه يفوت له اسمع يستنيا l'aéroport واش تبدلنا الراي ماشي l'aéroport تستنيا سراري ايوا وانت الدراري اسمعونا نور الدين وانت الدراري اسمعون نزراني وخلاص راك ما دا واحد هذا تبي صار روح لي اسمع ترى سميتو la saison تسنى تيار الا كري فرناني ولاش non mais صغير mais quand même فغير نكون انا كيما نتفاقي c'est l'aéroport تستنيا جوان الا فيني هذه بياني ايه mais ونكتب انا les polémiques يسمعون هذا ما كان نظرة ذا شو وخلاص il faut être un peu hein, un peu il faut être un peu soft نعم كيسقرن سطروميت oui oui نظرة ذا شو فينا الدار نكون فاهمين ما ذويض هكا سينا تمنقلات ما تفهمم انت كني تفهمها voilà exact voilà voilà l'équipe nationale شو تنيض شو تنيض رايك شتيني شي تنيض شتيني نقول كدينا صح ني خالكو كرا دولار ني غادي يروح كان يوي هذا يوي امكان يساي ومن بعد ميسلي l'histoire ني اونتي دولار il m'a plu هاكي دينا الصح ولا عرفتو راه حمل اقشيشني bon enfin c'est un jeune homme il m'a satisfait ميسلي l'histoire انسان qui s'est battu نايك نتي تزالن باش يخدم les papiers يخدم ماينات il voulait tellement هادي يشم هادي يلعب pour l'Algérie tellement يوزن في الكواد نسى كلش دوماني كي تبقى نسى نتعيشي alors لان ويض c'est des Algériens داكي يروح نلعب في l'Europe اين ذوك يبان la FAF يخدم من كل حاجه نتا جانت وحدس يوزل وحدس يخدم يبوي la nationalité يخدم يكفاس ربي 18 minutes يلعب يبوي ال premier but pour l'Algérie c'est une bonne chose c'est une bonne histoire. كنت واحد الساعه كان جبا joueur وينا يدوا سليماني بس كامل يلعب هذا هذيك voilà يبان voilà يبان voilà داونا مزوار يسعى مكانيس absolument il a vraiment وني لا قطه c'est un grand coup يخدم بالماضي كي دينا صح bien sûr وقت كي مونبليي سليغ l'histoire ينسم كي يوزر voulait à tout prix jouer pour l'Algérie techniquement يجهد يعني يعني يزمر يزمر voilà techniquement physiquement يتبين ناري شوية sur plan physique الوحش هذا محسن voilà ان شاء الله دياوي الخير l'équipe nationale هذه هي ايه ان شاء الله ان شاء الله حدي برد تداوي la JSK غير لا لا بس ضربوني هذا هذا قد محسن تداوي خلاص قال في الدواء وشكرا بداني في الدياوي بداني تقول صار بخير لا هذه صار بخير لا معليش سلم كون واقلك l'étranger لا صافي محسن يعطيك الصحة اسمع النور دي النور دي واش اللي لم l'étranger ساعة ما كنت devise زاد تمشي طوحة نخلص ديرو على la JSK نخطيه امين لا ماشي دير يا خلا كوني فرنسا امريكاني الانجليز وين ساعة ما كنت devise ادفك شي طوح اتيدنا وين la JSK والله هذا محسن كل والله هذا محسن إيه لو كان ادخل من ذاكيني ايه انا تنجم انا صوردين والله on est prêt نعاون la JSK ايه voilà ايه والله je suis سميت انا je suis sûr كنلقى ماشي سول كي قلال والله je suis prêt انا تنعاون المهم كدير كنت les joueurs الا سنة la Coupe d'Afrique ايه voilà هاد prouver بلي la devise ديك فاس النوال ديونا ضحكوا خص النور ديال الصوص c'est une blague شوية ها c'est une blague ديون يملا الدوايض الناس ما كيتسيض الناس ça va ولا ça va الحمد لله ça va très bien الناس رو هنا الناس نقالوا ثاني فرنسا داين اسيدي يسعى الكواغط يسعى كلش الكواغط يسعى وهذا يسعى الكواغط يسعى الكواغط من بعد يخمس هكا الناس امك يسعى الكواغط les devises الا كرا الناس مازالوا يخدم راه الناس الكواغط ما كاين في كاويان كيسعى الكواغط ذاكين فهمتنا خطا ولا با ما الكواغط كان وين يسعنا دينا يلبر البحر كاين ما الكواغط كان وين كون يسعى الكواغط ذاكين الا devise الا قد يفين devise نون ادعيونا من la JSK ادا des grands joueurs s'il faut داوي l'Europe داوي des grands joueurs l'Europe pourquoi pas on est prêt سميت دم حساوت كان كيقان JSK تالي voilà voilà هذا ça peut devenir بركة ساعة نظام oui oui كان داوي les joueurs لا عليه كان ولا JSK toujours premier toujours تون des titres absolument on est prêt خدم داك انا ثاني مونات تنعاون سي صور الدين مثلا صور الدين pas problème انا je pense pas بلي JSK خصني تصور الدين مثل صور الدين خصني JSK absolument وفات ساعة donc ال projet ال projet نتي تاوي les joueurs تاوي سميت un joueur remplaçant صافي شحال يلعب تاوي سميت والله ملي كنفهم والله un joueur بنخليفو تسكاردي طارا après كيبقى كيبقاو كاع الشغل وان شاء الله كنبقى تنميرتي اسمح لي تيتولى كنظن صح انت ال président انت اللي décider oui après سميت ان شاء الله نولي les résultats après غادي يفكر بالصلاح ان شاء الله هيك تنميرتيك تنميرتيك غادا محصى جام كان سميتي وياتنا بحال ويات ولا كتاجر وصري غيرها تنميرتيك مازال درنا هكا نكمل كاين 11 معليش اما 11 نروح نريح voilà قلت انا 12 غير داكيني 12 غير دينا كون oui oui absolument تما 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 رزق ان شاء الله ان شاء الله bonne soirée صح ابو دما ايا bonne nuit تنميرتي ميرسي عبد المحسن صحيت يعطيك الصحة merci beaucoup ايا تنمير donc كاكي نتكمل نبغى ادي السيول اخلاق السعيد سكتي زوجو روح ندوي غاف كرا إفنان إنازورن إدي سوفون إدليسن ماشي إدليسن les albums نسن أمزوارو ما تبغى أدلاوي الناس أمزوارو تمزوارو ساكي تسواليم فروجا نات الزعيم فروجا نات الزعيم إدي سوفون كتسواليم donc الالبوم كاينين تسمياس تقشيشت Voilà, c'est un album يتفقد ذاكيني تيزي وزو اللي disponible ذاكيني ويد يزنوزوين ذاكيني دي تيزي وزو. و نودي سوالا نسياكيني شفتي دقيقة على الدوالة. الو الو شرف الاول. امس الخير السلامة. نودي سوالا كريم كيف كريم نسد سوال ذا كريم والله ما فهم غاكي ودي تفغر مليح صوتك parce que تسول دار سفايبر. انسى انسى كريم كريم تكزير يتكزير. لا سلامك لا سلامك ça va ça va والله ça va الحمد لله. اش راه ديني يا كريم؟ يعطيك الصحة. moi pour l'émission d'abord, ça permet à tout le monde de s'exprimer, de son point de vue. Ah bah merci, merci. Juste intervenir sur quelques points. C'est pas le meilleur joueur du monde, c'est pas Messi. Absolument. Ouais, ouais. Mais le club JSK, faut comprendre ça. والله وكان سنين سرحني JSK parce que sont contre la direction de JSK. Bon, ça des problèmes du président de la fédération qui est en même temps président du PAC. Comment? Mais شو في l'Indi سرح ناسي. L'Indi c'est pas le même cas. L'Indi وليش une différence. وليش malentendu كيرسل. Et donc mais il a malentendu. Mais إني mais il a malentendu. Il a il faut avoir l'honnêteté de dire que c'est un malentendu. Il y a un malentendu entre les dirigeants, mais il n'y a pas un malentendu entre le PAC, entre les dirigeants de la Kabylie. Entre le PAC, la JSK, la direction de la JSK, le PAC, c'est ce que j'ai comme information. Le PAC, la JSK. Mais il a un malentendu, c'est un malentendu. كان الكادر نينا خطأ. malentendu ماشي على ال joueur تقريبا، هذا malentendu باين يظن. تمام؟ ايه oui oui. تمام باين يظن c'est un malentendu. des problèmes بويا il faut reconnaître que il faut يعني بالعرفة هي ال football. Oui, oui. Et plus particulièrement les présidents de club algériens qui ont une première division, deuxième division. هكذا خطير. Les présidents de club, les clubs algériens tous sont contre la JSK. Mais ils sont contre la JSK. Nous, on crie en tant que supporters. سمحي كان دقيقة. سمحي كان دقيقة دقيقة إلا واحد يسول sur l'autre ligne سيني غادي يرجو سيني غادي يرجو. ألو واحد يسول. ألو ألو لا سلامة. الزول علي علي نورماندي علي الى انا كتصبر شي طاحوني en communication déjà اليوم درنا تيكزيرت اسيد نسلم بعد دوغ غورك voilà d'accord. كمل واليك كمل واليك. donc ce que je demande كان يقبل يعني يفوس كفوس oui احمد ربي باش كان déjà est-ce que غدو كوني هكا oui هو لا علي soutenir l'actuelle direction. Allez, les on va former un grand club. هكا انا نروح لبعيد يسكر وكون في جندر لا ما ديك لا ديني ديني خليفه وديني بالهادي وديني non خطيه ماشي on n'est pas c'est pas la rue qui gère qui va gérer quand même. لكن خطأ. ده ولا Il ne faut pas tomber dans le piège, dans les pièges qui y a des écoles direction qui ce qui on est fier, on est fier d'être capable. أمال أنت أنت لا أمال. Absolument. أنا جالس كلها بالمادة كل ماشي سقري واحد كل سيدنا قرايا سيوك صب ولا est-ce que la Ligue des Champions avec les centres de formation, avec le nouveau stade qui va s'ouvrir prochainement, الحمد لله سيدي الحمد لله la JSK فات العالي en tant que كحرب. تنميرتيك merci beaucoup مدي يدنا اجمعين يا ابو بلا مزية تنميرتي تنميرتي يا الله يسهل. الو علي علي لا سلامك لا سلامك يا علي ça va ça va الحمد لله كل ça va والله ça va الحمد لله. داش راه ديني راه غزالي ثمو اخلاق داش راه ديني ف la JSK toujours تاع ف la JSK oui زعرف بن خليفة لعبني بارادو oui قروحا oui franchement يعني غابه parce que déjà تيبغى راه يروح oui donc après voilà après تقول تقول les dirigeants. Oui. Normalement, ça ne marche pas comme ça. C'est sportif, moi, le sport, oui. Il ne faut pas te les côtés, l'autre côté, parce que c'est un club, JSK, c'est JSK, c'est un problème parado, c'est normal. Bon, même après, même si c'est un problème, il réclamé, il défendait le club. Ça veut dire qu'il a réclamé, c'est un problème, non. C'est réclamé, il a réclamé. mais c'est un problème وين راه انت الوايب réclame في الحقيس. Absolument c'est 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 tout à fait normal. كل président algérien c'est réclamé وين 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 يتوشيني يتاقر après voilà après وين وين نتوشي راه يتغمد كان ودوكونا c'est ça ال problème. mais بن خليفة يعني c'est un très bon joueur et tout mais franchement il faut pas la direction ولا تخدم les erreurs هكذا. دارت لنا les joueurs même ماشي على البارادو même un autre club دارت لنا les joueurs. Il faut un joueur دور un joueur normalement un club professionnel ما c'est vrai c'est un club professionnel اللي قد دور un joueur تخدم un contrat 3 ans 4 parce que JSK تلعب les titres هناك بلا انه غادا l'Afrique donc JSK تحوج joueur كيوي ال championnat الا كيلعب ال titre كيلعب l'Afrique l'année prochaine هكا. donc ما تبدا joueur 55 contrat هو سكواس déjà déjà تدار في مرة ما كان تدار بيض ما كان دار بيض يزي انا فرح تدار بيض بيض دوك سكواس دي سكواس دي دون راح يسيني ال contrat داميضون وين وين كي non او déjà joueur هذه ماشي صار دي اللي قد تخرج les contrats 3 ans non ولا ولا سيني 3 ans surtout كان عليه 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 جي كان جي كان الا ود السوال نسول لوطر اللي سيني غادي يرجوه ومن بعد دوغال غورك. الو الو السلام عليكم. وعليكم السلام. ارجوك كان شي طوح ارجوك شي طوح دوغال غورك نا عاودت ما تبغي تسولو on est en communication. لا غالد ما تبغي on peut pas se couper علي غاس تجي يهضر بدوغال غورك. هذا روح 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 انا ودي سوالا ربح ربح لا لا سلامك كان تسول ربح لا سلامك ça va واش راكم ça va ça va الحمد لله. تنض دقيقة اتن دقيقة ورك هي ايوي انا كان غير سلم شوية. اها دير recrutement الحالة فهمتيني خاطر. اها bon باش ديني غير شوية قرويس فهمتيني خاطر. اها شغلي خدمني لها على كل حال projet يديوي لها فهمتيني خاطر. oui mais par contre زعما باش هاد ازيد la mentalité عينيس العقلية ينيس هكذاك ال championnat الجزائر ويزمير لا دياوي سراني فهمتيني خاطر impossible ازيد العقلية هي هكذا. إيبا تنميرتك ميرسي. ومن بعد هكا تنميرتك يا ربح ميرسي. هيا بسلامة. علي كمل أوليك. نعم كمل أوليك. oui بن خليفة parce que أيديني يكون محسيبك إسكاني notre chance oui إلى عافنا النظام je sais pas joueur la JSK وين يسعى ال contrat يزال لي progresser كامل نتاع donc ثفن قابل mais كاين يدينا صح j'espère تغادي نخمم راه طرطا لا ضربنا joueur parce que déjà من JSK سعر الفايدة parce que joueur خاص يقيم خاص يقيم هذه لعب la Ligue des champions زعما يغال je sais pas هذه ديفين مليح زعما واحد يروح على l'Europe ويستفيد par rapport JSK سعر ال bénéfice بصح ارضى لكن والله ما n'est pas الضيف اللي ورضى لكن يا داغ joueur داغ ال contrat تخلص bien تخدم العالي يا غير خدم سواراويك وين تساعد ال club وخلاص. voilà parce que يدير الصح ماشي بن خليفة bon c'est un très bon joueur mais il est progressé la JSK faut pas يقارن tout bien sûr grâce la JSK كوغيكا بارادو يلعب ما كي يلعب la JSK l'année dernière. Donc même يكون c'est que la chance par exemple les jeunes ديو لين ايرتنين spécial ولا ال milieu terrain toute l'année زعما جيني دي فهم نتا donc وين ما فيها قافله فيها فوايا فيها فوايا فيها des années donc pour moi de préférence تجي غير خرج joueur خاصها تيخلص الشهر mais signer un contrat 3 ans 4 ans 5 ans je sais pas mais هي la JSK تسمى la JSK joueur يكون un bon contrat l'étranger ديسكش من الفايدة la JSK la JSK تيزنز ماشي سي كاين هزو تجرات يستوايو non في اخر bon بالك تحرصني لين دي باراتي les joueurs ودفنا les joueurs داوين mais pour la prochaine fois préférence oui شوفي كدا دار كريتيني joueur ناض ساليني joueur la JSK تسمى الا joueur هذه les en contrat des années parce que la JSK تحوج زيك la JSK c'est des joueurs تيكتب 8 ans 10 ans la JSK absolument c'est عندي contrat 6 ans تا من ديك saison كان مقبل يفك السنين كاس renouveler باش كاين ما يكون un bon contrat دوغ la recrutement فهم راه يقال لنا الى ويسنين يظلي après ويسني راه مستفاد انا normalement c'est officiel après كاين المشكل كاين المشكل انا نسيت la JSK يحبس وقيلا سي كيف ند وقيلا depuis 12 juin site officiel la JSK الحالة non داينا la page Facebook ملي تلحوا ورا لا ورا la page ساكن شي voilà ان شاء الله ان شاء الله ديال recruter des bons milieux terrain وني سان expérience voilà après بن خليفة كاسيني les bonnes choses c'est pas ماشي voilà يروح il faut pas محسب كاين تيرو les joueurs دالين soit la JSK soit داون عند النظام هذه la JSK سكواس الله يبارك les supporters دويل كيك des grands joueurs ديك les joueurs c'est des grands joueurs اش les supporters ما تولى الستاد كيتشور les familles كوارداني مغاران les jeunes المزيان obligé joueur خاص يدير 50% يدير 100% donc ال public اللي فيها un grand joueur شغل un grand joueur la JSK c'est ال public c'est voilà c'est la JSK donc faut pas نسيرو toujours نتعاود وين يروح انا هذه سهلة ربي ان شاء الله حتى نغدا وين وايض voilà نكمل la saison voilà اللي ندير هذا شحال يروح يبقى تسيرو après finalement تسوفن finalement nous fait bonne équipe devant تسوفن voilà après صحيت تصغر كمل كمل اولي كمل اولي صحيت تصغر parce que هذا joueur ماشي ذا الفغيس c'est un joueur ماشي ذا الفغيس يبغى يقيم ال JSK mais malheureusement يتسمى les clubs les clubs algériens وتحبرنا les joueurs تسمى يكون تحبروا جوارني توالي les intérêts جوارني يبغى يقيم la JSK يلعب la Ligue Champions déjà ça arrive peut-être pour lui يعمر يلعب la Ligue Champions يتوالي كان بعيد يبغى تيلعب en plus يعتف فلت باش كان تيلعب يعتف باش كان تيلعب finalement كسناس voilà اوليفر après يروح ça dépend معنا ما سوق libérer libérer وديك ما la JSK et voilà et bon courage à la JSK ان شاء الله هذا recruter des bons joueurs كاين دابا les militaires لاعبين او l'ancien des bons joueurs ان شاء الله هذا السنه يداوي la JSK de toute façon تكمل toujours voilà tout ça على خير يكون صحة الميسيو تنميرتك تنميرت les supporters تنميرتك عالي هيا ميرسي هيا هيا بقى هيا بالسلامة تنميرتي علي غادي سولن دي la Normandie تنميرتي تنميرت ولا كنت ودي كان يدنا تنبوض على 11 ديال donc نبوسيد غاف 8:30 من 11 كص السوايع النص تدويلت نون تدويلت ويد يتوالين تدويلت les supporters la JSK تدويلت ويد يتعوزون نعاود ربي ويد حقرا يزمر ربي donc تاكي تدويلتنا تدويلت نون تدويلتنا عندها نساك كان ثمونينا ستين ليسر ستين لهنا de façon constructive ان تكمل تدويلتك tant que نوفات الساعة فايدة يون باش هذا ديني أوليس de façon civilisée de façon constructive مرحبا أقنا ذاكيني أنقدش غفا كيني أكن تزرم ديالني تدويلتك pas uniquement في la JSK نسوي ديالني إنسان سياسيا عندنا تبع شنا ذاك اللي مدينة تيزي وزو نسوي في l'équipe nationale كتزرم السكيني دغا l'équipe nationale بالمادي دوضة الكار القاهرة عندها تلعب la coupe donc coupe d'Afrique عندها تلعب الماتشين أمزوارو 22 يونيو كينين غاف 10 ديال stade La Défense دي donc دي مصر دي الكار الماتش بلا شك لي télévisé من هناك les chaînes terrestres مع ناس ويدي لان دي ثموين تموت برانيين وزمانات تفنك ال canal ديالنا ودي ساعة دايره دينا وكيل ال contrat يخدمن ذا شو كان زمر ما فمس تسوي الفيسبوك او يوتيوب لا وين يتعاود تصور diffusée en direct زمر ما هذا تسوي ديما هذا تولي تملية تملية السنة ديالي 27 يونيو غاف 7 تمديت stade La Défense هذا دي contre le Sénégal le Sénégal واقيلا يوعر واقيلا يوعر ومن بعد هذا ديري تمليت تسعة ال groupe C كاينين يتلا تربح تغنو تموت الجزائر اديري contre la Tanzanie غاف 9 ديال ديال ستاد السلام ديما دي مصر دينا هذا ديفين ديفين ما تربح تغنو تموت الجزائر ترفد ديما خير يسقاسن عدان القديش يخدم بالمادي نا مازاليت كمزيد باش كان اي صفرا حنا كان هي دولور كاينين اندي دولور دونك ديك شمن غتربح كاينين طاس الخير يدنا في الناس ودياني لاعب سبوليس يثمور في الجزائر تربويد إلا ذاكيني حملا ثمور في الجزائر donc داين نتمني اكن ديغني نعاون نسوي ديك ودنا غير السنة نسيوسيا نفاكي السن بدي تسوي غاف غاف كيسقارن les albums ديفان كرا انازورن عندنا وي 5 يدسن عندنا ذي ثويتي دون غافيض اللي غاوند كنا فروجانة الزعيم سوفود البوم كاين يوم يسمى تقشيشت دي تماس غيلاس عبدو السفرد ويا نسا يون الالبوم يسمى زيغاكا ماذا انت تقارن ديال la photo 79 سعيد قاسم وهذا نتا يشوف غادي تغشيش من العيون واخا voilà يشوف غاد الالبوم كاينين دي تماس عمر صرصور يشوف غاد الالبوم كاينين يوم يسمى جارك ديمانيك جارك ديمانيك donc c'est un nouvel album 2019 ودي تاكالا إلا صامي تغني أم أم تواش إن الخالات c'est un style nouveau يتغني نتا وكد تربويا تربع تاكا تلاوين صامي يسمى يسمى الألبوم إنكي عاونتي basé surtout أفن داير الغناء ينس الغناء الخالات اللي يتعاونن c'est un style traditionnel moderne en même temps donc voilà الصامي نكمل ذيك سالن بالك عندنا وين كرا يسالن غف مدينة تيزي وزو سيس راه نفك إما هاد التدويل تاكيني ما توليد إلا les appels كي solidarité ما تكشم le site Tizi point com أنت تزمرم هذا دواليم les appels كاينين على solidarité ما تزمرم هذا تعاونم ويد يضرورا اما ذي موضينن يتفغر مليح وديتفغر le message donc نعدي غير وين نظن donc voilà c'est des appels على solidarité ويا دواتيني ازكى ثني دنكادرين ثني دنسعدي للسيتنا سولف كان ممكن دي فيرنر مليح voilà ولكن c'est une annonce donc voilà c'est une annonce وين يبغى un cuisinier du matériel كنت يتبع باش ما يسعى تمغرانا غادا تيقابل يسعى كلش les tables les tabourets les assiettes couverts plateau fourneau congélateur marmite grande marmite يسعى كلش قرنا السلم زمر ما السولم غير numéro ثاني ما ردو la vidéo من بعد زمر ما تحبس من la vidéo تدخل les références هنا وهذا داوم numéro نص باش السولم ما تحوجم ما ساعة تمغرا هذا تستخدم voilà donc دا شو النظام دا كاين les annonces ديالني ولا تسكيني تحوجم تشكيل الجنازة نا تما ما ترزوم غير يون هذا وين يدي تساويلات يسال تقابلم إلا يون SOS bricolage و dépannage installation voilà ثان غورون زعما هذا تقمم هذا دون فلاس voilà دوكيني donc اللي يسال يبغى هذا دراوي فلاس voilà نفك كان سوايكيني وكي تسوالي fer à cheval داكي لا ال siège la JSK ال siège la JSK ويدو تيسين راه ال bâtiment كي لا تهدكم كان كيدغا الكراج كيني فيسبين كراج مير داخل خدم les bureaux د العالي ثن رزات وتيتزوقنا مليح رزات ما تقعدن خير بويا كيني كتسوالي داكيني داخل لانت les coupes كيما تكون الا دا شارد دواليم لا دغا الى مزيان غير شمش طحنا كنت انا دواليم هذه هنا siège la JSK العالي هذه السنين امكان la JSK عندها تصبح ماذا ولتي السطاد يتراجعوا هذا تواجهوا الذاكينين ذي تمدين تيزي وزو هذه المخالفة نتراجعوا مازال يفكر malheureusement donc شبعد ربي وتسبين انت راه تصور فيك و vérifier غير سورفتي كان donc ادنوال غير ولينا كان يوم نبغ دار تاكرا التدويل عندها دمري أزكى ما يبغى ربي ولينا كان دمري أزكى ما يبغى ربي تتولي l'image تروح l'image donc c'est dommage نفكك اليوم ولاش فلاس ولينا رجعكم ندير خير لهنا الليلة ذي تدويلين إيدي تدون ما يبغى ربي. ارتفات رزكا ما يبقى.